بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، آج کے خصوصی پروگرام کے ساتھ حاضر ہیں۔ آج ہم نے دعوت دی ہے ڈیرہ اسماعیل خان کی سرزمین کے ایک نامور سرائیکی شاعر شانی خان دمانی صاحب کو۔ آپ کا تعلق دمن سے اور پچھلے 20-25 سال سے شاعری کے ساتھ منسلک ہے۔ ان کا شاعری میں ایک خاص مقام ہے اور ہماری کوشش بھی یہی ہے کہ جو زیادہ سے زیادہ ہمارے ایسے لوگ جو ادب سے منسلک ہیں، چاہے وہ شاعری ہے، ڈرامہ ہے، افسانہ ہے یا سفرنامہ ہے، کوئی بھی صنف ہے جس سے منسلک ہیں، اگر وہ لوگ ہمارے ساتھ جڑنا چاہیں، اپنی تصانیف بھیجنا چاہیں یا اپنے آپ یہاں کلام سنانا چاہیں تو انہیں ہم خوش آمدید کہیں گے۔ ابھی ہمارا رابطہ منسلک ہو رہا ہے اور ملک خالد داور آ گئے ہیں، ہمارے ساتھ ہیں جی منسلک۔ تو دوستو، اس وقت ہمارا جو پیج ہے مشتاق کھرل کے نام سے، اس پہ کوئی 15,500 کے قریب جو لوگوں نے جوائن کر لیا ہے۔ ہم کوشش کر رہے ہیں کہ اس کی تعداد کو زیادہ سے زیادہ بڑھایا جا سکے، اور اس میں دوستوں سے بھی بار بار ہم اپیل کر رہے ہیں کہ آپ اس کو خود بھی لائک کریں اور دوستوں کو انوائٹ بھی کریں، کیونکہ کچھ عرصے بعد ہم اس پروگرام کو لے جا رہے ہیں اس پیج پہ، جہاں پر پورے پاکستان سے لوگ ہمارے ساتھ منسلک ہوں گے۔ ہمارے ساتھ شانی خان دمانی صاحب جو ہیں، اس وقت ہمارا ان کے ساتھ رابطہ ہو گیا ہے، تو دوبارہ سے وہی گزارشات دوبارہ کر دوں آپ لوگوں کو۔ ڈاکٹر زبیر قادر صاحب، السلام علیکم۔ فرحان علی وارث صاحب نے جوائن کر لیا، ملک ناصر سندیلہ صاحب ہیں، ملک محمد شبیر ہیں جی ہمارے ساتھ، رفیق ملک ہے، اور شانی خان دمانی صاحب کو ابھی ہم لے رہے ہیں جی، ان شاء اللہ تعالیٰ ابھی کچھ ہی لمحوں میں۔ تو دوستوں سے یہی میں ریکویسٹ کر رہا تھا کہ آپ پروگرام کو لائک کریں اور اس پروگرام کو شیئر کریں، زیادہ سے زیادہ شیئر کریں تاکہ زیادہ سے زیادہ لوگوں تک ہماری آواز پہنچ سکے۔ اور اس کے ساتھ ساتھ آپ پیج مشتاق کھرل کو آپ لائک کریں، اور جو دوست جنہوں نے کوئی کتاب لکھی ہے یا ادب سے منسلک ہیں۔ ہاں جی، ہمارا رابطہ ہو گیا جی۔ اس وقت ہمارے ساتھ ہیں ڈیرہ اسماعیل خان کی سرزمین کے ممتاز سرائیکی شاعر شانی خان دمانی صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ ہاں سئیں، اڄ ماشاءاللہ سئیں ٹائم دے اتے، کیونکہ دوست نیٹ ورک the ہک مسئلہ تھی ویندے 9 وڄے دے بعد، تے اڄ بڑی خوشی والی ڳالھ ہے کہ فوراً رابطہ سارا تھی ڳئے تہاݙے نال۔ تے دوستیں دی بڑی تعداد ساݙے نال منسلک تھیندی ویندی ہے، تے تہاݙا کلام سݨنا چاہسن۔ پہلے تاں او ذرا اپݨے علاقے دا تھوڑا جیہا حال ݙسا ݙیو، کیڑھا علاقہ ہے تہاݙا؟ دمن علاقہ ݙسیندے پئے ہاوے۔ جی جی۔ دمان سائیں، دمان، ڈیرہ اسماعیل خان کول تقریباً کوئی، جی جی، 20 کلومیٹر کول CRBC نہر آندی ہے، وت CRBC نہر کول اتلا علاقہ جیڑھا ہے نا سائیں، سارا دمان آکھا ویندا ہے۔ جی جی۔ بارانی علاقہ ہے سائیں، بارشاں نال یا او لوݨی پاݨی آندا رہندا ہے سارے علاقے۔ حبیبہ صاحبہ نے ہمیں جوائن کیا۔ السلام علیکم، حبیبہ صاحبہ بہت بڑی رائٹر ہیں، ہمارے لیے خوش قسمتی کی بات ہے کہ وہ بھی اس وقت ہمارے پروگرام کو دیکھ رہی ہیں۔ اردو کی بہت بڑی شاعرہ ہیں ام حبیبہ صاحبہ، اس وقت وہ بھی ہمارے پروگرام کو دیکھ رہے ہیں۔ جی جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی اچھا، ݙسیندے پئے ہاوے سئیں۔ جی جی، علاقہ دمان کوں آکھدن سائیں۔ جی جی۔ بارانی علاقہ ہے سائیں۔ تاں گمل زام ڈیم دا ناں تساں سݨا ہوسی۔ جی جی۔ جیڑھے ݙینہہ دا گمل زام ڈیم سائیں انہاں بݨائے تاں اساں بالکل یعنی کہ کریہہ دے وچ آ ڳئے ہیں۔ چٹے ڈگرے ہن سائیں، ساݙے وݙے وݙے زمیندار پئے ہن سائیں، او ہی ݙیہاڑیاں کریندے کھڑن۔ اسی وجہ کارن حکومت بالکل توجہ نہیں ݙیندی پئی ساݙے علاقے دو سائیں۔ واہ، اچھا اچھا۔ لیکن ادب دے لحاظ نال تاں آہدن بڑا زرخیز علاقہ ہے، بڑے نامور شاعر ہوں علاقے۔ ادب دے لحاظ نال، جی جی جی، ادب دے لحاظ نال بالکل زرخیز ہے۔ بہت اچھے اچھے شاعر پیدا تھئے ہن دمان وچ۔ جی جی، بلا تاخیر سئیں آغاز تھی ونڄے۔ کوئی دوست آہدے پیا ہوئے، انہاں توں کوئی تعارف کراوݨا ہئی؟ بالکل سائیں، اساݙے نال ایں ٹائم موجود ہن بے قصور خان بلوچ۔ واہ۔ تے عبداللطیف برق اور رمضان بے کس۔ جی، رمضان بے کس۔ جی جی، بڑے مطلب تگڑے ناں ہن ادب دے، ماشاءاللہ۔ انہاں کول وی کلام سݨسوں، آغاز ول تہاݙے کول ہی۔ جی ضرور، ضرور، ضرور۔ جی جی، محبوب ملک، میں ذرا دوستیں دے ناں گھن گھناں، جیڑھے دوست آ ڳئے، محمد عرفان علی صاحب آ ڳئے سئیں۔ جی، محبوب احمد ملک آ ڳئے سئیں، ملک مختیار احمد گدارا welcome سئیں، محمد اشفاق شجرا welcome, ملک جاوید خوش آمدید جی، غلام اکبر، زاہد خان موسٹ welcome جی، مجیب صاحب اور طاہر رشید، مبین قریشی صاحب جی، عامر اینتھروپولوجسٹ ہیں جی، ملک مبین صاحب۔ اس کے علاوہ ہیں جی ہمارے ساتھ چوہدری جی اور ڈاکٹر زبیر قادر صاحب ہیں جی، فرحان علی وارث صاحب ہیں جی، ناصر علی سندیلہ صاحب ہیں۔ دوستو، ہمارے ساتھ ملک ارشاد احمد صاحب ہیں جی ہمارے۔ آپ لیہ میں ایز اے ڈی او کام کرتے رہے ہیں، بہت بڑا نام ہے جی۔ بالکل پروگرام کو دیکھ رہے ہیں، وہ کہہ رہے ہیں جی ہم بھی آپ کا پروگرام دیکھ رہے ہیں۔ ملک ارشاد احمد صاحب، welcome جی آپ کو۔ جی سئیں۔ جی سئیں، تاں ابتدا کریندے ہیں سئیں نعت شریف کول۔ جی جی۔ دوستاں دی خدمت وچ تہاݙی اجازت دے نال۔ جی جی۔ کہ میݙی دل دا سہارا ہے محمد مصطفیٰ سوہݨا۔ ماشاءاللہ۔ میݙی دل دا سہارا ہے محمد مصطفیٰ سوہݨا، جیندے قرآن وچ صفتاں کریندا ہے خدا سوہݨا۔ واہ۔ شعر ہے سئیں کہ مٹھے مدنی محمد توں ہنی 14 طبق روشن۔ واہ۔ مٹھے مدنی محمد توں ہنی 14 طبق روشن۔ قسم رب دی درختاں کوں ݙیندے قدمیں جھکا سوہݨا۔ واہ۔ تے ایندے ہتھ دے اشارے تے ݙو ٹکڑے تھی کے چن لاہندے۔ ایندے ہتھ دے اشارے تے ݙو ٹکڑے تھی کے چن لاہندے۔ ایندا رتبہ بلند ہر جا ݙیندے مردے جیوا سوہݨا۔ ماشاءاللہ۔ تے ایندے در توں سوالی کوئی کݙاں وی خالی نہیں ولیا۔ واہ۔ ایندے در توں، مہربانی سئیں، ایندے در توں سوالی کوئی کݙاں وی خالی نہیں ولیا۔ بدل تقدیر کوں ݙیندے مقدر آزما سوہݨا۔ تے شعر ہے سئیں کہ ودی رلدی ہوسی مخلوق در در تے حشر دے ݙینہہ۔ واہ۔ ودی رلدی ہوسی مخلوق در در تے حشر دے ݙینہہ، کریسی اپݨی امت دی شفاعت وی میݙا سوہݨا۔ تے مقطع ہے سئیں کہ نہ شانی لوڑ ہے میکوں ایں جنت حور و غلماں دی۔ نہ شانی لوڑ ہے میکوں ایں جنت حور و غلماں دی۔ ہکا خواہش ہے دل ملے بس دلربا سوہݨا۔ میݙی دل دا سہارا ہے محمد مصطفیٰ سوہݨا۔ اصغر یزدانی صاحب، السلام علیکم۔ اصغر یزدانی صاحب ہمارا پروگرام دیکھ رہے ہیں۔ اصغر یزدانی صاحب، یہ جو پروگرام ہے خبرناک، اس میں جو وزیر اعلیٰ کا کردار ادا کیا، عثمان بزدار کا کردار ادا کیا ہے، وہ اصغر یزدانی صاحب نے کیا تھا۔ بہت بڑا نام ہے جی اصغر یزدانی صاحب، اس وقت پروگرام دیکھ رہے ہیں۔ Welcome جی اصغر یزدانی صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی جی۔ اور اس کے علاوہ بلاول لغاری صاحب ہیں جی ہمارے ساتھ، ملک ارشاد صاحب جی کہہ رہے ہیں جی میں بخیر بھی ڈی او رہا ہوں، دمن دیکھتے ہیں جی۔ اس کے بعد محمد کامران لغاری صاحب ہمارے ساتھ، بلال مصطفیٰ صاحب ہیں، احمد نواز صاحب ہیں، طارق خان قرائی صاحب ہیں، طارق سلیم ہیں، ہمارے یہ لیکچرار ہیں جی گورنمنٹ ڈگری کالج علی پور کے، یہ ہمارے ساتھ ہیں جی۔ احمد جاوید صاحب ہیں، طارق سلیم سلام دے رہے ہیں جی۔ اور اس کے علاوہ شہزاد ملک ہیں جی، فاضل شاہین صاحب بڑے ادب نواز شخصیت ہیں جی ہمارے علاقے کے، وہ بھی اس پروگرام کو دیکھ رہے ہیں۔ اور مختیار، مجاہد اکبر غزرانی صاحب ہیں، شاہ عرفان علی صاحب۔ اچھا جی، زاہد نعیم گوپانگ صاحب بھی ہمارے ساتھ ہیں، ارسلان فرید صاحب نے ہمیں جوائن کر لیا ہے، نزاکت لاج صاحب، ماشاءاللہ۔ دوستو، ہمارے سارے نال ہن سئیں۔ سارے ڈیرہ اسماعیل خان دے نوجوان شاعر ہن، بڑے اچھے شاعر ہن سئیں، نزاکت لاج صاحب ہوݨی۔ جی جی، نزاکت لاج صاحب جی، ماشاءاللہ۔ تے دوستو، سارے نال اڄ ڈیرہ اسماعیل خان دی سرزمین دے تگڑے تے مایہ ناز شاعر شانی خان دمانی صاحب ہن، انہیں سارے واسطے ٹائم کڈھیے تے اساں انہیں دا ہݨ کلام سݨدے پیوں۔ ایں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ زیادہ توں زیادہ دوست ایں پروگرام کوں ݙیکھ سڳن۔ انجینئر مبشر حیات صاحب نے وی جوائن کر گھدے۔ ہاں جی، آہدے پن گریٹ۔ ماشاءاللہ۔ تاں ہک غزل تہاکوں سݨیندے پئے سئیں۔ ہاں۔ کہ اوندا جو پار دل لڳ ڳئے، کریندے پار دیاں ڳالھیں۔ واہ واہ۔ اوندا جو پار دل لڳ ڳئے، کریندے پار دیاں ڳالھیں۔ اوکوں ہݨ کتھاں چس ݙیندن میݙیاں اروار دیاں ڳالھیں۔ اوندا جو پار دل لڳ ڳئے، کریندے پار دیاں ڳالھیں۔ اوکوں ہݨ کتھاں چس ݙیندن میݙیاں اروار دیاں ڳالھیں۔ تے محبت وچ یقین ہوندے، بھلا اوکوں یقین کوئے نی۔ محبت وچ یقین ہوندے، بھلا اوکوں یقین کوئے نی۔ کریندا نئیں ذری اعتبار، نہ اعتبار دیاں ڳالھیں۔ واہ۔ تے شعر ہے سئیں کہ ایویں ہک ݙینہہ معمولی ڳالھ تے ساݙا جو جھیڑا تھئے۔ آہا۔ ایویں ہک ݙینہہ معمولی ڳالھ تے ساݙا جو جھیڑا تھئے، ݙوہیں تے تھیندیاں رہ ڳن یکے بازار دیاں ڳالھیں۔ واہ، واہ، واہ۔ او منظر میݙے اکھیں وچ اڄاں تئیں جاڳدے پئے ہن۔ آہا۔ او منظر میݙے اکھیں وچ اڄاں تئیں جاڳدے پئے ہن، جݙاں اکھیاں تے اکھیاں اچ تھیاں ہن پیار دیاں ڳالھیں۔ واہ۔ تے جݙاں دا میں محبت دا اوکوں اظہار کیتا ہے۔ واہ۔ جݙاں دا میں محبت دا اوکوں اظہار کیتا ہے، ولا کیتیاں نمی کہیں نال وی اظہار دیاں ڳالھیں۔ واہ، واہ۔ شعر ہے سئیں کہ شودا حقدار رو رو کے ودا انصاف منگدا ہے۔ واہ۔ شودا حقدار رو رو کے ودا انصاف منگدا ہے۔ اتھاں یا رب سݨے ویسن کݙاں حقدار دیاں ڳالھیں۔ واہ۔ تے اڄاں ساݙے نکھیڑے کوں ݙیہاڑے چار نن گزرے۔ دوبارہ، دوبارہ سائیں۔ اڄاں ساݙے نکھیڑے کوں ݙیہاڑے چار نن گزرے۔ کتھاں تک پہنچ ڳئیاں ہن ایں ڄبھ تلوار دیاں ڳالھیں۔ تے مقطع ہے سئیں کہ، مقطع کول پہلے ہک شعر ہے، وݙا خوش باش تھیندا ہے جاں اوکوں یاد آندیاں ہن۔ وݙا خوش باش تھیندا ہے جاں اوکوں یاد آندیاں ہن۔ او اپݨی جیت دیاں ڳالھیں تے میݙی ہار دیاں ڳالھیں۔ واہ، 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 ولا سئیں، ولا تھی ونڄے۔ ولا، ولا تھی ونڄے سئیں۔ مہربانی سئیں۔ وݙا خوش باش تھیندا ہے جاں اوکوں یاد آندیاں ہن۔ او اپݨی جیت دیاں ڳالھیں تے میݙی ہار دیاں ڳالھیں۔ تے مقطع ہے سئیں کہ میں کل جو شانی گزرا ہاں پھلاں دے باغ دے نالوں۔ میں کل جو شانی گزرا ہاں پھلاں دے باغ دے نالوں، ٻیٹھیاں تتلیاں کریندیاں ہن تیݙے رخسار دیاں ڳالھیں۔ واہ، واہ، چھا ڳئے، زبردست۔ میں کل جو شانی گزرا ہاں پھلاں دے باغ دے نالوں، ٻیٹھیاں تتلیاں کریندیاں ہن تیݙے رخسار دیاں ڳالھیں۔ وچ او ڳالھ یاد آ ڳئی، میں تہاݙا مشاعرہ سݨدا پیا ہم، تے اوندے وچ ہک تہاݙا کلام سݨایا ہوئے، عدالت دے لحاظ نال، بھئی فیصلے وکدے ہن بند کمریاں وچ، بڑا او زبردست کلام ہے۔ تے اوکوں وی میں ذرا سݨیساں، میں ناں گھن گھنساں سئیں، ناظر احمد سیال ہن سئیں، نذیر احمد سیال۔ سوہݨا شاعر تے خوبصورت کلام۔ تے ملک شاہد ریاض صاحب، السلام علیکم، پروگرام ساݙے بن سجاد گدارا صاحب ہن سئیں ساݙے نال، ملک ارشاد احمد صاحب ہن، واہ واہ، گریٹ۔ انجینئر مبشر حیات، واہ واہ، بن فاضل شاہین صاحب ہن سئیں، واہ واہ، منیر احمد سٹھاری ساݙے مستقل ویور ہن سئیں۔ اوندے علاوہ سئیں رضوان جتوئی صاحب نے ساکوں جوائن کیتے۔ محمد جاوید مراد عباسی صاحب آہدے پن، گڈ ملک صاحب، چوہدری وسیم صاحب جوائن کیتے، ساݙے نال آ ڳئے سئیں۔ ایندے علاوہ محمد سجاد دے علاوہ سئیں عمران ملک صاحب ہن، ساݙے سئیں دوست ہن، اچھے دوست ہن، او وی پروگرام کوں ݙیہدے ٻیٹھن۔ تے میں انجینئر مبشر حیات صاحب آہدے پن، سارا اڄ چس آ ڳئی ہے۔ تے عامر اینتھروپولوجسٹ صاحب ہن، عمدہ نذیر احمد سئیں۔ اچھا، دوستو، ساݙے نال ہن سئیں اڄ ڈیرہ اسماعیل خان دی سرزمین، دمن دے علاقے دے ٻہوں تگڑے شاعر شانی خان دمانی۔ میکوں نہ بھلو، دمان، دمان سئیں۔ جی، جی، دمان۔ دمان توں انہاں دا تعلق ہے، بلکہ ہݨ او ݙسیندے پن، انہاں نال ݙو یا ترے ٻہوں وݙے تگڑے شاعر وی ایں ٹائم نال موجود ہن۔ انہاں دا کلام وی سݨسو تے نال ساݙے نال جڑے رہو۔ ایں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کرو، دوستیں کوں ݙسو، بلکہ تہاکوں وی میں ریکویسٹ کرساں، اساں ہک پیج بݨا چھوڑیے، اوندا ناں ہے مشتاق کھرل۔ اوندے وچ اڄ تک 15,500 لوگ جوائن کر گھدے نے۔ اوں پروگرام، اوں پیج دی وجہ کول اساں کوشش کریسوں کہ مختلف علاقیں آ تے وی پروگرام کریسوں، مختلف ڈویژن، مختلف ضلع سلیکٹ کریسوں، اتھاں تے پروگرام کریسوں۔ تے تساں وی اوں پیج کوں لائک we کرو، دوستیں کوں انوائٹ وی کرو۔ طارق خان جی، انوائٹ وی کیتے تے لائک we کیتے سئیں۔ اچھا، لائک کیتے۔ دوستیں کوں آکھ ݙیسو لائک we کرن تے انوائٹ we کرن۔ جی سئیں، غضنفر اعجاز صاحب آہدے پن، ویری گڈ۔ مہربانی سئیں۔ جی، جی۔ اچھا، اڄ ڈاکٹر صاحب ہوݨی دی کمی محسوس تھیندی پئی ہے۔ ڈاکٹر صاحب کجھ دیر جوائن کر گھنسن، ڈاکٹر خالد صاحب وی چند لمحے جوائن کر گھنسن۔ ساکوں انہاں دے جیڑھا نا کمی محسوس تھیندی پئی ہے، انہاں کوں آکھݨا ہے۔ اصل وچ او ایں ٹائم او رہندے نے واک تے، جیڑھا باقاعدہ سارا پروگرام ہوندا نا جمعرات آلی وار، او ڈاکٹر صاحب میں اتھے اکٹھے کریندا رہندوں۔ اے پروگرام ایں ٹائم میں اپݨے گھر کریندا پیاں۔ ڈاکٹر صاحب کجھ دیر وچ آ ویسن۔ بالکل، بالکل۔ جی، جی۔ بھائی انتظار چ سائیں، تے او تہاݙی فرمائش سائیں، او سݨیندے پئے ہیں۔ جی سائیں۔ کہ اتھاں بے گناہ کوں سزا کر چھوڑیندن۔ واہ۔ تے ملعون ظالم رہا کر چھوڑیندن۔ اتھاں بے گناہ کوں سزا کر چھوڑیندن۔ تے ملعون ظالم رہا کر چھوڑیندن۔ اے مسئلہ کݙاہیں وی حل کوئے نہ تھیسی، جو بند کمراں اچ مک مکا کر چھوڑیندن۔ واہ۔ ملک ریاض احمد آہدے پن سئیں خوبصورت، انصر جتوئی صاحب آہدے پن سئیں نائس، فاضل شاہین صاحب آہدے پن خوبصورت۔ جی سئیں۔ مہربانی۔ اپݨی فرمائش تھی ونڄے سئیں۔ شاہد نواز کھرل آہدے پن کمال۔ سید قمر زیدی صاحب، السلام علیکم سید قمر عباس زیدی صاحب، بہت بڑے ادیب ہیں جی ہمارے، اردو ادب کا بہت بڑا نام ہے۔ سید قمر زیدی صاحب، السلام علیکم۔ محبتاں ہن سائیں، محبتاں ہن۔ اچھا، ہک غزل سائیں تہاکوں سݨیندے پئے ہیں، اے ٻہوں چھوٹی بحر ہے۔ جی، جی۔ ݙو ماترا دی بحر ہے سائیں۔ ساݙے علاقے میں اصغر گرمانی صاحب لکھدے رہندے نے چھوٹی بحر وچ۔ جی، جی۔ جی، جی۔ ہاں، جی، جی۔ اساں وی کوشش کیتی ہے سائیں۔ جی، جی۔ سب کجھ ہیں، مطلع ہے سائیں۔ جی، جی۔ سب کجھ ہیں توں تے میں۔ سب کجھ ہیں توں تے میں۔ سب کجھ ہیں توں تے میں۔ میݙی سݨ، سݨدا پئیں۔ واہ، میݙی سݨ، سݨدا پئیں۔ تے ول کے تھیوں ہکو جھئیں۔ ول کے تھیوں ہکو جھئیں، اور جن تے توں ان تے میں۔ ان تے میں۔ آہا۔ جن تے توں ان تے میں، رول ݙتا ہے ظالم تیں۔ آہا، رول ݙتا ہے ظالم تیں۔ ظالم تیں۔ شعر ہے سائیں کہ شرم حیا کن تے ڳئے۔ کن تے ڳئے۔ شرم حیا کن تے ڳئے، اور بھا کوں بھا لئی ہے کئیں۔ بھا کوں بھا لئی ہے کئیں۔ بھا کوں بھا لئی ہے کئیں، تے ٻہوں سمجھائے سمجھا نئیں۔ سمجھا نئیں۔ زبردست۔ ٻہوں سمجھائے، ٻہوں سمجھائے، سمجھا نئیں۔ آہا۔ عتیق حیدر صاحب آ ڳئے سئیں، پروگرام جوائن کیتے۔ انصر جتوئی صاحب آہدے پن سئیں، واہ واہ۔ محمد اصفہان علی صاحب ساݙے پروگرام کریندے پن سئیں۔ ایڈووکیٹ ہمایوں ببر صاحب ساݙے دوست ہن سئیں، او وی پروگرام جوائن کر ڳئے۔ ملک ارشاد احمد صاحب آہدے پن، میں بکھر ڈی او رہ ڳیاں تے اے دمن علاقہ میرا ݙٹھا ہویا ہے۔ محمد شاہد اقبال صدیقی صاحب آہدے پن بہت عمدہ۔ رانا فرمان علی ایڈووکیٹ صاحب ساݙے پروگرام کوں جوائن کر ڳئے نے۔ دین محمد سٹائل صاحب آہدے پن نائس۔ ان دے علاوہ سئیں عامر اینتھروپولوجسٹ آہدے پن معاشرے کے اہم مسائل کی عکاسی۔ میاں احسن نیاز قریشی، اے وی میرے سٹوڈنٹ ہن، اے وی پروگرام ݙیہدے پن۔ تے نزاکت لاج، اے تہاݙے ݙسے پئے دوست ہن، او وی پروگرام کوں ݙیہدے پن تے نال نال دوست سراہندے پن۔ دوستو، ڈیرہ اسماعیل خان سرزمین دے۔ میرے کول وی سائیں ٻہوں لمبی لائن ہے سائیں دوستاں دی، میں پڑھ تاں نہ سڳدا۔ جی۔ ٻہوں زیادہ تعداد وچ ݙیکھدے پن دوست۔ جی، جی۔ کمنٹس انہاں دے آندے پن سائیں۔ جی، جی۔ تے ٻئی کیڑھی شے سݨا ݙیوں سائیں تہاکوں؟ اپݨی اپݨی پسند دی سئیں۔ ٹھیک ہے سائیں، تاں احمد ندیم قاسمی صاحب ہیں جی، بہت بڑے ادیب ہیں۔ ایک تو بہت ہیں، ایک اور ہیں احمد ندیم قاسمی، یہ بھی ادب کے ایک بہت بڑا نام ہے، وہ بھی اس پروگرام کو دیکھ رہے ہیں۔ السلام علیکم احمد ندیم قاسمی صاحب۔ بالکل جی، بالکل، بالکل، ٻہوں وݙا ناں ہے سائیں۔ واہ واہ۔ اللہ انہاں سلامت رکھے۔ اچھا، ہک غزل ہے سائیں بھائی، زیادہ تر چھوٹی بحر وچ میں لکھدا رہنا سائیں۔ کہ بھاویں جیݙے گندے ہیں، اللہ تیݙے بندے ہیں۔ جینجھے بندے ہیں۔ بھاویں جیݙے گندے ہیں، اللہ تیݙے بندے ہیں۔ کوڑاں آلی ݙاتری دے گھسے ہوئے ݙندے ہیں۔ کوڑاں آلی۔ کوڑاں آلی ݙاتری دے گھسے ہوئے ݙندے ہیں۔ اور نکی جیݙی دوزخ ہے، ڈھڳ سارے بندے ہیں۔ نکی جیݙی؟ نکی جیݙی دوزخ ہے، ڈھڳ سارے بندے ہیں۔ اساں اوندی چنری دے کھسے ہوئے تندے ہیں۔ اساں اوندی چنری دے کھسے ہوئے تندے ہیں، تے اکھیاں سلامت ہن، ہاں دے جو اندھے ہیں۔ اکھیاں سلامت ہن، ہاں دے جو اندھے ہیں، اپݨے ہی ڳل دے پھانسی آلے پھندے ہیں۔ اپݨے ہی ڳل دے پھانسی آلے پھندے ہیں۔ سچ کوں نئیں ڄاݨدے، کوڑ دے پلندے ہیں۔ سچ کوں نئیں ڄاݨدے، کوڑ دے پلندے۔ سچ کوں نئیں ڄاݨدے، کوڑ دے پلندے ہیں۔ تے مولیاں دے ہتھاں اچ آئے ہوئے چندے ہیں۔ واہ۔ مولیاں دے ہتھاں اچ آئے ہوئے چندے ہیں۔ تے شانی پریشانیاں توں ودے ہݨ سندے ہیں۔ بھاویں جیݙے گندے ہیں، اللہ تیݙے بندے ہیں۔ واہ، واہ۔ والی ٻاتری دے گسے ہوئے ݙندے ہیں۔ جی، جی، سئیں دین محمد صاحب آہدے پن واہ واہ، ملک ارشاد صاحب آہدے پن واہ واہ، ظفر خان مشوری ایڈووکیٹ صاحب سر پروگرام کوں جوائن کیتے، welcome, دین محمد سٹاری، ملک ریاض احمد صاحب، شملہ خان لغاری صاحب ساݙے ڈی خان بورڈ دا ٻہوں وݙا ناں ہے سئیں، ٻہوں ماشاءاللہ شہرت کمائے نے، ہر دل عزیز شخصیت ہن۔ شملہ خان لغاری صاحب welcome جی، ایڈووکیٹ ہمایوں ببر صاحب آہدن عمدہ، عتیق حیدر پن کمال، اور ایندے علاوہ افی چوہدری انجینئر صاحب آہدن کیپ it up, انشاءاللہ جی جاری رکھیسوں۔ اقبال رانا صاحب ساݙا پروگرام ݙیہدے پن تے اقبال رانا صاحب آہدے پن ماشاءاللہ، دین محمد سٹاری واہ واہ، ایڈووکیٹ ہمایوں ببر تے نزاکت لاج صاحب، فاضل شاہین صاحب وی واہ واہ آہدے پن۔ تے انصر جتوئی صاحب، جی، جی۔ محبتاں ہن سئیں، دوستاں دیاں محبتاں ہن۔ آہا۔ اچھا، ہک ٻئی غزل سئیں تہاکوں سݨیندے پئے۔ آہدن سئیں پروگرام دی خوبصورت ترین غزل ایہا ہئی، آہا۔ مہربانی سئیں، محبتاں، محبتاں، کمال محبت ہے سئیں۔ جی، جی۔ دوستو، ݙسا ݙیواں کہ دوستو، ایں وقت نال ڈیرہ اسماعیل خان دی سرزمین دے ٻہوں وݙے شاعر شانی خان دمانی صاحب ساݙے نال موجود ہن سئیں۔ تے انہاں دے نال وی ݙو توں ترے دوست بہت اچھے، بہت بڑے شاعر موجود ہن۔ کجھ دیر تک انہاں دا وی کلام سݨسوں۔ ایں وقت اساں موجود ہیسے انہاں دے نال لائیو ڈیرہ اسماعیل خان توں۔ تے دوستو، ایں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ زیادہ توں زیادہ دوست ایں پروگرام کوں ݙیکھ سڳن۔ مشتاق کھرل پیج بݨا چھوڑے اساں، اونکوں لائک کرو تاکہ نیکسٹ پروگرام کوشش کروں کہ اساں اوں پیج تے گھن ونڄوں۔ محمد طارق مشوری صاحب نے جوائن کیتے، محمد ذوالفقار احمد پن ویری نائس سر، محسن مہار آہدے پن واہ بھئی واہ، محمد ذوالفقار احمد آہدے پن گڈ۔ جی، جی۔ اچھا سئیں، دوستاں کوں ݙکھاؤں چا سئیں، بے قصور خان بلوچ سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، کیا حال ہے؟ کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو سئیں؟ اللہ دا احسان ہے سئیں، خیر خیریت ہے، ٹھیک ہو سئیں؟ بالکل، اللہ دا کرم، اللہ دا کرم سئیں۔ ہݨ تیار تھی پئو سئیں، ول تہاݙے کول سݨدے پیوں سئیں ہݨ۔ انشاءاللہ، انشاءاللہ، ماشاءاللہ، اچھا پروگرام بݨائی پئے وے، نیٹ ورک تہاݙا چنڳا ہے، دوستاں دا سݨدے ٻیٹھے ہیں ڳالھیں۔ کوشش کریندے پیوں سئیں، ادب جیڑھا ہی، جیڑھا الیکٹرانک دا دور آ ڳئے نا، ہیں دور اچ اے سارے جیڑھے ادیب ہن، اے کہیں پچھوں نہ چلے ونڄن۔ کوشش کریندے پیوں انہاں کوں منظر عام تے گھن آؤں تاکہ ساݙا ادب ہمیشہ کیتے زندہ رہ ونڄے۔ جی، جی۔ بالکل، تہاݙی محبت ہے ادب نال، خصوصاً ادب نال تہاݙی محبت ہے، مطلب اردو والے ہوون یا سرائیکی والے ہوون، تہاݙی ٻہوں چنڳی کاوش ہے، تہاݙی اچھی کوشش ہے۔ جی، جی، ساݙا کوئی لسانیات نال کوئی مسئلہ کائنی، اردو، پنجابی، سرائیکی، ہر ادب کوں انشاءاللہ پروموٹ کریسوں۔ ہووݨا چاہیدے، بالکل ایویں محبتاں ہی زیادہ نہیں ہووݨا چاہیدے سئیں، ٻہوں چنڳا پروگرام ہے، اللہ پاک کامیاب کرے تہاکوں پروگرام وچ انشاءاللہ۔ اساݙا تعاون، سارے محبتاں تہاݙے نال ہن انشاءاللہ۔ نزاکت لاج صاحب تہاکوں سلام ݙیندے پن سئیں۔ وعلیکم السلام۔ خان بلوچ صاحب، سلام آون۔ وعلیکم السلام سئیں، میݙے طرفوں سلام ہن سئیں تہاکوں۔ جی، جی۔ طارق خان بدانی صاحب ہن، ماشاءاللہ آہدے پن سئیں۔ محمد ذوالفقار احمد ہن، ماشاءاللہ سر جی، جی، جی سئیں۔ اچھا سئیں، عبداللطیف برق صاحب۔ عبداللطیف برق صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ٹھاک ہو؟ جی یار، سب ٹھیک ٹھاک۔ او شانی خان صاحب آہدے پن، ہاں، او آہدے پن جی ساݙے علاقے چ او آہدے نی بنجر ویران تھی ڳئے۔ میں کہ ادب وچ تاں او علاقہ بڑا ماشاءاللہ زرخیز تھی ڳئے۔ ڈیرہ اسماعیل خان بڑے ادیب پیدا کیتے ہن ایں علاقے نے۔ ٻہوں اچھے شاعر ہن، بالکل واقعی۔ جی، جی۔ اچھا سئیں، اے رمضان بے کس صاحب۔ واہ، زبردست سئیں، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او سرائیکی اچ ہک آہدے رہندے نے، ہک ٹکٹ تے چار شو۔ ایویں سئیں؟ زبردست۔ چار شاعریں کوں ہک پروگرام وچ، چار شاعریں کوں سݨسوں انشاءاللہ تعالیٰ سئیں، چار شاعریں کوں۔ بالکل سئیں، بالکل۔ مزہ آ ڳیا سئیں، مزہ آ ڳیا۔ دوست، جی جی، ساݙے نال دوست جڑدے رہندے ہن ماشاءاللہ سئیں۔ نعمان بشیر تھہیم صاحب آ ڳئے سئیں، جی جی۔ السلام علیکم کہہ رہے، وعلیکم السلام۔ محمد زبیر احمد کہہ رہے، وعلیکم السلام جی۔ جی سئیں۔ سئیں غزل پیش خدمت دوستاں دی نذر ہے۔ جی جی۔ کہ ٻہوں سنگ دل ہیں، ٻہوں سنگ دل۔ آہا۔ ٻہوں سنگ دل ہیں، ٻہوں سنگ دل، ایویں نئیں ملدا خواب وچ مل۔ آہا۔ اور ٻلی دا قصور نہیں، ٻلی کوں نہ مار، لالیاں سمیت ٻچے کھا ڳئی اے ہل۔ واہ۔ تے رب ڄاݨے کیڑھا اوندا تھئے نقصان، رب ڄاݨے کیڑھا اوندا تھئے نقصان۔ واہ۔ میں اوکوں اکھ ماری، اوں میکوں سل۔ واہ۔ تے ݙیوے دے اشا اتے سوئی دھاڳا پو۔ واہ۔ ݙیوے دے اشا اتے سوئی دھاڳا پو، بجلی نہیں آوݨی، پاڑ ݙیوں بل۔ تے راتیں ہک خواب ملے، ݙس تعبیر۔ آہا۔ راتیں ہک خواب ملے، ݙس تعبیر، کھوہ دے کنارے اتے آ ڳئی اے گھل۔ تے اوندے پچھوں دل تھیا کیوں مجبور؟ اوندے پچھوں دل تھیا کیوں مجبور؟ چنڳی لڳی دل کوں ہے اکھیاں دی کھل۔ واہ۔ اور مقطع ہے سئیں کہ اساں تیکوں ݙیکھݨا ہا، ݙیکھ چھوڑا ہے۔ آہا۔ اساں تیکوں ݙیکھݨا ہا، ݙیکھ چھوڑا ہے۔ توں ڄاݨ، تیݙا ڄاݨے مکھڑے دا تل۔ ٻہوں سنگ دل ہیں، ٻہوں سنگ دل، ایویں نئیں ملدا خواب وچ مل۔ واہ، زبردست۔ اے سارے جیڑھے نال دوست بھرا ٻیٹھے نا، انہیں کوں موقع نال نال ݙتی آؤ، ایویں ہک ہک جی جی۔ کلام نال نال سݨدے ڄلوں، تاکہ سارے کوں موقع ملدا رہے۔ بے قصور خان بلوچ کوں سݨدے ہیں سئیں۔ جی جی، ایڈووکیٹ ہمایوں ببر صاحب آہدن واہ سئیں، محمد ذوالفقار آہدے پن سئیں واہ، ملک ریاض احمد جی، بالکل ملک ریاض احمد صاحب، ساݙا وی ایہو موٹو ہے کہ اساں سارے پاکستانی ہسے، پاکستان زندہ باد۔ تے راشد محمود سیال صاحب میرے سئیں کلاس فیلو ہن سئیں، او وی ہیں پروگرام نال جڑ ڳئے ماشاءاللہ سئیں۔ راشد محمود سیال میرے کلاس، خواجہ محمد فرحان صاحب پروگرام ݙیہدے ٻیٹھن۔ تے افی چوہدری صاحب آہدن، "If you talk to a man in a language he understands, that goes to his head. If you take him to in his own language, that goes to his heart. Love this language." جی جی، بہت مہربانی جی، بہت مہربانی۔ سجاد حسین گوپانگ صاحب سئیں دبئی ہوندن، او وی ساݙے پروگرام کوں سݨدے ٻیٹھن۔ ایڈووکیٹ ہمایوں ببر صاحب ماشاءاللہ سئیں بڑے ادب نواز شخصیت ہن، او وی ساݙے سݨدے۔ جی سئیں، حسنین نیاز صاحب آ ڳئے ساݙے پروگرام کوں۔ جی۔ ماشاءاللہ۔ جی سئیں۔ سارے دوستاں دا وقت ہے۔ سئیں، میکوں تاں ویسے ݙو ترے ݙیہاڑاں توں بخار ہی ٻہوں کافی ہئی۔ تے شانی خان دی محبت تے تہاݙی محبت ہئی۔ تے میں رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی شان توں شروع کریساں کہ خدا دی کل خدائی توں ہیں، موجب جہان توں ݙسدیں۔ واہ۔ خدا دی کل خدائی توں ہیں، موجب جہان توں ݙسدیں، الف توں گھن کے یے توݨی سارا قرآن توں ݙسدیں۔ سورت بقرہ، سورت نساء پڑھی، سورت محمد ہم، مزمل توں، مدثر توں، سورت رحمان توں ݙسدیں۔ الف توں گھن کے یے توݨی سارا قرآن توں ݙسدیں۔ تے سورت یاسین پڑھ کے میں جݙاں وی گھر توں نکدا ہاں، سورت یاسین پڑھ کے میں جݙاں وی گھر توں نکدا ہاں، سورت یاسین پڑھ کے میں جݙاں وی گھر توں نکدا ہاں، سارے ݙینہہ دے سارے خوشیاں تیݙا ہے دان توں ݙسدیں۔ ستے اسمان تے زمین بھاویں عرش معلیٰ ہے، ستے اسمان تے زمین بھاویں عرش معلیٰ ہے، انہاں دی شان اپݨی جھا میکوں ذی شان توں ݙسدیں۔ او مالک ہے، او خالق ہے، او رازق ہے، او قادر ہے۔ او مالک ہے، او خالق ہے، او رازق ہے، او قادر ہے۔ اوندی مرضی، اوندی چاہت، اوندا فرمان توں ݙسدیں۔ تے شعر کہ تیݙی میں شان لکھاں تاں قلم ہی جھومدا راہندے۔ تیݙی میں شان لکھاں تاں قلم ہی جھومدا راہندے۔ بے قصور دی شاعری سارا دیوان توں ݙسدیں۔ الف توں گھن کے یے توݨی سارا قرآن توں ݙسدیں۔ خدا دی کل خدائی توں ہیں، موجب جہان توں ݙسدیں۔ سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ سبحان اللہ آہدے پن سئیں ایڈووکیٹ ہمایوں ببر صاحب، مغیث دانش صاحب، پروگرام ݙیہدے ٻیٹھن۔ محمد سلیم صاحب ساکوں جوائن کر ڳھدے نے، محمد ذوالفقار احمد صاحب، حافظ محمد اعظم حمدی صاحب، پروگرام دے ٹائم توں تے کہیں ویلے آ ونڄو، انشاءاللہ تہاݙی نعت ضرور سݨسوں ٹائم دے اتے۔ دین محمد سچاری صاحب آ ڳئن، تے اوندے علاوہ سئیں راشد محمود سیال ہن، حسنین نیاز صاحب ساݙے نال ہی پروگرام وچ آ ڳئن سئیں۔ جی سئیں، بے قصور صاحب۔ جی جی۔ قصیدہ ہے سئیں کہ یاری کم نہیں۔ یاری لا کے توڑ نبھاوݨ سوکھا کم نہیں، تتی ریت تے خیمے لاوݨ سوکھا کم نہیں۔ دریا دی مݨ تے گھر کوں چھوڑݨ کیڑھا جُڳ اے، شہر مدینہ چھوڑ کے آوݨ سوکھا کم نہیں۔ سوکھا کم نہیں، واہ۔ برے کوں برا کنڈوں پچھوں ہر کوئی آہدے، فرعون دے سامݨے سچ الواوݨ سوکھا کم نہیں۔ یاری لا کے توڑ نبھاوݨ سوکھا کم نہیں، تے وچ مسیت مصلے اتے ہر کوئی پڑھدے۔ شعر قابل توجہ ہے کہ وچ مسیت مصلے اتے ہر کوئی پڑھدے، سانگ تے چڑھ قرآن سݨاوݨ سوکھا کم نہیں۔ تے شعر ہے کہ جیکر کہیں تے غیب دی آوے ݙاڈھا ݙکھ اے، جیکر کہیں تے غیب دی آوے ݙاڈھا ݙکھ اے، ہتھاں دے وچ ٻال کہاوݨ سوکھا کم نہیں۔ تتی ریت تے خیمے لاوݨ۔ تے شعر ہے کہ حق دے کیتے کنبہ سارا ݙیوݨا پوندے۔ حق دے کیتے کنبہ سارا ݙیوݨا پوندے، جنتیاں دا سردار سݙاوݨ سوکھا کم نہیں۔ تے قابل توجہ شعر ہے کہ منتاں ترلے پیریں ہتھیں ہر کوئی پوندے۔ منتاں ترلے پیریں ہتھیں ہر کوئی پوندے، 72 ݙے کے یار مناوݨ سوکھا کم نہیں۔ تے منتاں ترلے پیریں ہتھیں ہر کوئی پوندے، 72 ݙے کے یار مناوݨ سوکھا کم نہیں۔ بے قصور تلواراں دی یلغار دی ادھ اچ، بے قصور تلواراں دی یلغار دی ادھ اچ، تیراں ہیٹھ ایمان بچاوݨ سوکھا کم نہیں۔ تتی ریت تے خیمے لاوݨ سوکھا کم نہیں، یاری لا کے توڑ نبھاوݨ سوکھا کم نہیں۔ واہ۔ محمد حفیظ آہدے پن سئیں کمال تخیل، بہت خوبصورت۔ کاشف ملک welcome جی۔ انصر جتوئی آہدے پن نائس۔ ساݙے علاقے دا سئیں سیفل خان ٻہوں وݙا شاعر ہن سئیں سیفل، دیوان سیفل ہی انہاں دا چھپ چکے۔ او وی پروگرام کوں ݙیہدے ٻیٹھن، welcome جی۔ ایاز ملک سبحان اللہ آہدے پن۔ بلال سعیدی صاحب پروگرام کوں ݙیہدے ٻیٹھن۔ اوندے علاوہ سئیں ڈاکٹر صاحب ہوݨی انجوائے کر چھوڑے سئیں۔ جی سئیں۔ ماشاءاللہ، محبتاں سئیں تہاݙیاں۔ تے ہک شعر ہے کہ قطعہ ہے سئیں کہ میکوں بے قصورا سدائیں چاتی ودن۔ دوبارہ، دوبارہ۔ میکوں بے قصورا سدائیں چاتی ودن، بھاویں غیر میݙو بلائیں چاتی ودن۔ سمندر ٹھلاں تاں ٻݙݨ نی ݙینداں، میکوں میݙی ماء دیاں دعائیں چاتی ودن۔ واہ واہ، ڈاکٹر خالد پرویز صاحب سئیں آ ڳئن سئیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب ساݙے پروگرام وچ جوائن کر ڳھدے سئیں۔ عبدالستار لغاری صاحب welcome جی۔ ڈاکٹر خالد پرویز صاحب دی بڑی شدت نال انتظار تھیندا پیا۔ ڈاکٹر خالد صاحب پروگرام جوائن کر ڳھدے۔ جی جی۔ بالکل بالکل سئیں۔ تے جیڑھے ویلے ثنا کرینداں وجود میݙے کوں خون ملدے۔ جیڑھے ویلے ثنا کرینداں وجود میݙے کوں خون ملدے۔ سوہݨا مکھڑا جو یاد آوے تھکی روح کوں جنون ملدے۔ جݙاں وی دنیا دی بے سکونی توں بے قصورا بیزار تھینداں، سوہݨے عربی دی ذات اتے درود پڑھداں سکون ملدے۔ تے ٻیا قطعہ سئیں کہ ہجر دی لیہ اچ لوڑھ ڳئے میکوں، ہجر دی لیہ اچ لوڑھ ڳئے میکوں، تردا ودم ٻوڑ ڳئے میکوں، بے قصور دے دل اچ راہندے، کیویں آکھاں چھوڑ ڳئے میکوں۔ واہ واہ، کیویں آکھاں چھوڑ ڳئے میکوں۔ بے قصور دے دل اچ راہندے، کیویں آکھاں چھوڑ ڳئے میکوں۔ تے ایندے نال ہک بھئی نکی جئی نظم ہے کہ ہاں، ݙوہڑا سامݨے آ ڳئے کہ توں جیݙے ناز کریندا ہیں، تیݙے ہر ہک ناز تے وݨ نہ ویندا۔ توں جیݙے ناز کریندا ہیں، تیݙے ہر ہک ناز تے وݨ نہ ویندا۔ بے قصور کائنات کوں کنڈ کر کے تیݙو تݨدا تݨدا تݨ نہ ویندا۔ توں کاوڑ نال جو ݙیکھیں چا، میں تیݙے پیریں جھݨ نہ ویندا۔ بھانویں لوکاں دا سردار ہمی، تیݙے کیتے نوکر بݨ نہ ویندا۔ واہ واہ، زبردست۔ ایڈووکیٹ سجاد بھٹی صاحب ساکوں جوائن کیتے نے، ڈاکٹر خالد صاحب آہدے پن سئیں، واک تے میں ٹائم، محمد حفیظ صاحب آہدے پن جی، سئیں ملک ذوالفقار صاحب آہدے پن، ماشاءاللہ جی، دین محمد سٹاری ہن ساݙے نال، عبدالستار، ساݙے علاقے دے ٻہوں وݙا ناں ہے سئیں، سوشل ویلفیئر آرگنائزیشن چلیندے پن، مختار ماہی صاحبہ ساݙے نال ہن، اور انہاں دی ہک اپݨی سماجی تنظیم وی ہے، تے ساݙے علاقے واسطے خدمات سر انجام ݙیندے پن، انہاں کوں وی اساں welcome آہدوں، ساݙے پروگرام کوں انہاں جوائن کر ڳھدے، مختار ماہی صاحبہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اچھی ڳالھ ہے۔ میں مختیار صاحب دی ملاقات کیتے ڳیا ہم، انہاں دی وستی کارے ہم، اتھے ڳیا ہم، انہاں کوں شاید یاد آندا ہوسی۔ کئی سال پہلے دی ڳالھ ہے، چنو خان لغاری ہوݨیں کول میں آندا ویندا رہندا کݙاں کݙاں۔ تے تہاݙی جتوئی تے اکثر میں اتھے ٹائم ٻہوں گزرنا، دوست احباب میرے ڈھگ سارے ہن۔ اصغر صاحب ہوݨیں ہن ٻئے، ڈاکٹر are be صاحب ہوݨیں اتھوں جتوئی شہر اچ ہن۔ جی، جی۔ شاید تہاݙا تعلق ہوسی، انہاں نال میری گپ شپ اڳے ہوندی رہندی ہے۔ جی، جی، ڈاکٹر۔ بہت اچھی ڳالھ ہے، ماشاءاللہ، بسم اللہ۔ تے ہک آزاد نظم ہے چھوٹی جئی کہ بعد مدت ملاپ جو تھئے عجیب رنگ دا سوال کیتس۔ واہ۔ بعد مدت ملاپ جو تھئے عجیب رنگ دا سوال کیتس۔ جݙاں دا نکھڑا ہے میݙے کولوں کݙہیں تے میکوں وی یاد کیتے۔ واہ۔ دسیاں اکھیں چوں ہنجوں وہے پن، ہنجوں میݙیاں جواب ݙتے۔ بے قصور تیکوں بھلا نی سڳدا، بھاویں سالاں دے بعد آسیں، کݙہیں توں بھلسیں تاں یاد آسیں۔ واہ۔ تے ہک ٻیا قطعہ نکلدا ہے کہ مرضاں مکا چھڑیندن ڳالھیں طبیب دیاں۔ آہا۔ مرضاں مکا چھڑیندن ڳالھیں طبیب دیاں۔ ظالم کھسیندے روٹیاں ٻئے دے نصیب دیاں۔ ہنجوں سدا وہیندن رکدیاں نی بے قصور، کتنیاں امیر ہوندن اکھیں غریب دیاں۔ واہ۔ انصر جتوئی صاحب پھل بھیڄے نے، ملک ریاض احمد صاحب آہدن۔ جی، جی۔ میاں عقیل فدا صاحب ساݙے پروگرام کوں جوائن کیتے۔ اظہار مہار صاحب آہدن واہ سئیں واہ، بڑی مہربانی سئیں مہار صاحب۔ ملک ریاض احمد صاحب پھل بھیڄے نے، خالد پرویز صاحب آہدن سئیں واک کر تے میں آندا پیا سئیں۔ اوندے علاوہ میاں خالد صاحب ساݙے پروگرام کوں جوائن کیتے نے۔ جی، جی۔ اچھا سائیں، مہر زبیر صاحب، ویلکم مہر زبیر صاحب، ایڈووکیٹ سجاد بھٹی صاحب ساݙے پروگرام کوں جوائن کیتے نے۔ جی سئیں۔ واہ سئیں واہ۔ سائیں ݙوہڑا ہے کہ ہک شخص آئے میݙی زندگی اچ، میݙا لہو کڈھ کے چم چھل گھن ڳئے۔ واہ واہ۔ ہک شخص آئے میݙی زندگی اچ، میݙا لہو کڈھ کے چم چھل گھن ڳئے، میݙی نندر وراڑ کے کھس گھدس، انہاں اکھیاں دی جھل مل گھن ڳئے۔ تے میݙا ککھ نی چھوڑا خوشیاں دا، بے قصور او میݙا دل گھن ڳئے، بے رحم طبیعت بندہ ہئی، میکوں رووݨ ݙے، میݙی کھل گھن ڳئے۔ واہ، زبردست، زبردست۔ تے جند تیݙے ناویں لا چھوڑیم، میݙا ڳاٹا بھن ساہ بھل کڈھ ونڄ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ جند تیݙے ناویں لا چھوڑیم، میݙا ڳاٹا بھن ساہ بھل کڈھ ونڄ۔ میݙا یار دماغ وی کڈھ گھن توں، انہاں اکھیاں دا پل پل کڈھ ونڄ۔ تے میکوں مار ملدا جلدا ہے کہ بے قصور ݙسا ݙے ہر کہیں کوں، میݙی جند ہے تیݙے ناں اچ۔ واہ۔ واہ واہ۔ سارے دوستاں کوں توجہ کرسن کہ بے قصور ݙسا ݙے ہر کہیں کوں، میݙی جند ہے تیݙے ناں اچ، میݙی سوچ اچ۔ السلام علیکم۔ اڄاں توں پچھدیں میں کیندا ہاں، او میݙی رچ ڳئیں ہر ہک دھاں اچ، میݙے ہاں دا ہاں توں ہاں اچ ہیں، ٻیا کون آ سڳدے ہاں اچ۔ تے ہک ٻیا ݙوہڑا ہے سائیں کہ میکوں حیلیں وات رکھیندا ہے ازما، ازما، ازما کے۔ میکوں حیلیں وات رکھیندا ہے ازما، ازما، ازما کے، ہر عید تے وعدہ آوݨ دا فرما، فرما، فرما کے۔ میݙے ہاں کوں کولے کر چھوڑس، تڑپا، تڑپا، تڑپا کے، بے قصور دی زندگی مک ڳئی ہے السا، السا، السا کے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ تے ٻیا قطعہ ہے کہ اوندے کیتے اڄ وی اوہے ہیں۔ اوندے کیتے اڄ وی اوہے ہیں، جیندے پیار اچ پوتے پوئے ہیں، بے قصور دی سدھی پڄدو، جیندے ݙسدوں ودے موئے ہیں۔ واہ۔ تے ٻہوں عرصہ لنگھ ڳئے زندگی دا، اونویں تھوݙ ہن پیلے نن بدلے۔ واہ، واہ۔ ٻہوں عرصہ لنگھ ڳئے زندگی دا، اونویں تھوݙ ہن پیلے نن بدلے، اونویں ٻانہہ اچ ونگاں ساویاں ہن، اونویں نک دے تیلے نن بدلے۔ بے قصور اوندی ہر ڳالھ دے وچ ہن پیار دے حیلے نن بدلے، بھاویں 29 سالاں بعد ملے، اوندے نین نشیلے نن بدلے۔ نہ بدلے۔ واہ، واہ، زبردست سئیں۔ ݙوجھے دوستاں کوں نال نال موقع ݙتی ہو، کیونکہ نیٹ ورک the مسئلہ تھیوݨ والا ہے۔ بجائے ایندے کہ او پروگرام، ہاں جی، جی، جی۔ شانی خان صاحب، ساݙے نال جیڑھے ݙوجھے دوست ہن، انہاں کوں موقع جی نال ݙتی ہو، تاکہ ہک ہک دفعہ سارے کوں سݨ گھنوں۔ عبداللطیف برق سئیں، عبداللطیف برق۔ عبداللطیف برق صاحب، جی، جی سئیں۔ اے نعت شریف دے شعر ہن۔ جی، جی۔ کہ میکوں الفاظ ݙے مالک مقام مصطفیٰ لکھݨا ہے۔ واہ، ماشاءاللہ۔ شفیع المذنبین لکھݨا ہے، اونکوں خیر الورا لکھݨا ہے۔ واہ، واہ۔ ماشاءاللہ۔ اوندی ہک نعت لکھݨی ہے جیندے عرشاں تے چرچے ہن۔ ماشاءاللہ۔ اونکوں مختیار کل عالم امام الانبیاء لکھݨا ہے۔ واہ۔ اوندے ہتھ دے اشارے تے جݙاں چن ٹوٹے تھیا ہئی۔ اوہا تاریخ لکھݨی ہے، اوہو ہک معجزہ لکھݨا ہے۔ واہ، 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 واہ۔ تے جیندے پاک ہتھ یداللہ دے، جیندیاں واللیل دیاں زلفاں۔ واہ۔ اونکوں شمس الضحیٰ لکھݨا ہے، اونکوں بدر الدجیٰ لکھݨا ہے۔ واہ، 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 کیا بات۔ تے میݙے تاں لفظ عاجز ہن، ٻیا میں برق کیا لکھݨا ہے۔ واہ۔ اے بشری روپ دے اندر تے سئیں نور خدا لکھݨا ہے۔ واہ، زبردست۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ملک ریاض احمد صاحب آہدے پن، بالکل جی، ملک ممتاز زندہ باد کریں جی، سیف الرحمان پروگرام ہمارا دیکھ رہے ہیں جی، اظہار مہر صاحب ساریاں ڳلاں ہک پاسے ملک ممتاز زندہ باد۔ بڑی مہربانی اظہار صاحب، بڑی مہربانی۔ دین محمد سٹاری بابا آہدے پن، قیوم چاچڑ صاحب welcome جی، ایاز احمد پروگرام کوں جوائن کیتے نے، میرے اسٹوڈنٹ سی بڑے کمال ݙوہڑا سی، ملک محمد حفیظ پچھلے ݙوہڑے بارے آہدے پن، ویل ڈن سر کردے پن سی۔ محمد امجد راؤ صاحب نے سارے پروگرام کوں جوائن کر ݙتے، محمد ذوالفقار احمد پن، جی، جی، ڈاکٹر خالد پرویز صاحب وی آہدے پن، میں ہݨے آندا پیا سی، واہ، مزہ آ ڳیا سی، جی، جی۔ جلدی آؤ سئیں ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب آ ویندن ہݨ، ڈاکٹر صاحب آ ویندن۔ غزل ہے سئیں کہ کہیں وی نہیں چائے آ کے سئیاں حال اساݙے۔ ہاں۔ کہیں وی نہیں چائے آ کے سئیاں حال اساݙے۔ واہ، واہ۔ کہیں وی نہیں چائے آ کے سئیاں حال اساݙے۔ ہر کوئی بغض رکھیندا رہ ڳئے نال اساݙے۔ واہ۔ نہیں آ پکرا کوئی وی ساکوں اوکھ دے ویلے۔ سارے سنگتی ہن واہ واہ لڄپال اساݙے۔ تے اوندے گھر دے کتے سوئمنگ پول تے دھاندن۔ واہ۔ گندے ݙنگ توں پاݨی پیندن مال اساݙے۔ واہ، واہ، واہ۔ تے ہک ٻڈھڑا مزدور ای شودا رو رو آہدا۔ واہ۔ کݙاں لاہسن یا رب سر توں تھال اساݙے۔ واہ، واہ۔ تے حالیں توݨی اوندے برق غلام ودے ہیں۔ واہ۔ توݨے سر دے چٹے تھی ڳن وال اساݙے۔ کیا بات۔ واہ، زبردست، زبردست سئیں۔ زبردست۔ تے ایویں ٻئی غزل ہے کہ ابتدا کوں ݙیکھݨے نہ انتہا کوں ݙیکھݨے۔ واہ۔ سوہݨے سڄݨ منٹھار دی ہݨ میں وفا کوں ݙیکھݨے۔ واہ، واہ۔ واہ۔ تے میݙا کم ہئی اوندے در تے سر رکھیم سجدے دے وچ۔ واہ۔ واہ، ہݨ واہ۔ اڳوں سرکار دی سوہݨی رضا کوں ݙیکھݨے۔ واہ، واہ۔ آہا۔ تے سݨ گھدم جو یار میݙا میݙے دل دے وچ ودے۔ واہ۔ من دی کوٹھی کھول کے ہݨ جلوہ گاہ کوں ݙیکھݨے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ تے راضی کرݨے مصطفیٰ کوں یا راضی کرݨے مصطفیٰ کوں تے خدا کوں دوستو۔ واہ، واہ۔ یار والی دید کر کے پیو تے ماء کوں ݙیکھݨے۔ واہ، واہ۔ تے سݨ سنیہا موت دا آئی دور وستی چوں صدا۔ بھیݨ رو کے آہدی ہئی جو میں بھرا کوں ݙیکھݨے۔ واہ۔ تے حسن یوسف ݙیکھ کے ہتھ کٹا ٻاہسو ضرور۔ یار میݙے دی تساں جو کہیں ادا کوں ݙیکھݨے۔ واہ، واہ۔ برق ہے دعا ایہا جو رب ݙکھاوے ہا شالا۔ واہ، واہ۔ موت کݨ پہلے سڄݨ دی ہک نگاہ کوں ݙیکھݨے۔ کیا بات۔ واہ، زبردست۔ محمد عامر صاحب جی، فاروق احمد صاحب، خلیل احمد صاحب سئیں، سلیم ملک صاحب، اسم نثار لہری صاحب، بہت مہربانی جی، پروگرام سارے ݙیہدے پن، شکیل احمد صاحب، دین محمد صاحب جی سئیں۔ جی، جی۔ اچھا سائیں، اے ہک دوست، رمضان بے کس صاحب ہونا سائیں۔ کیا نام ہے؟ رمضان بے کس۔ رمضان بے کس۔ جی، جی۔ جی، جی۔ تنویر مصطفیٰ، سامعین گرامی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ݙوہڑا عرض ہے کہ اساں ٹھوس سرائیکی ݙوہڑے آکھسوں سئیں۔ جی، جی۔ توجہ طلب ہے کہ اے پنݨے پندن ݙینہہ سارا۔ آہا۔ پندن ݙینہہ سارا۔ آہا۔ اساں اکثر رات کوں پندے ہیں۔ آہا۔ تیݙی دید دی مل خیرات پووے، تیݙی ایں سوغات کوں پندے ہیں۔ واہ، واہ۔ تے سامھوں ویندی ہے خلقت جئیں ویلے، سامھوں ویندی ہے خلقت جئیں ویلے، اساں تیݙی جھات کوں پندے ہیں۔ بندے بے کس پندن سوکھ اپݨے، اساں تیݙی ذات کوں پندے ہیں۔ ماشاءاللہ، زبردست، زبردست سائیں۔ تے جئیں ذات ہے کل کائنات بݨائی۔ جیں ذات ہے کل کائنات بݨائی، او رنج تھیندے میں جیں کیتی۔ واہ واہ۔ توں وی میں میں تے رٹ لائی راہندیں، کجھ سوچ تاں سہی میں کئیں کیتی۔ او بے کس ڳاٹا بھن ݙیسی، جے بھل کے وی میں تیں کیتی۔ ابلیس ایں ڳالھ تے ماریا ڳئے، ہئی اوں بدبخت وی میں کیتی۔ واہ واہ، واہ واہ، زبردست، ماشاءاللہ۔ ٻہوں مہربانی صاحب۔ تے میں مار متاں میں مار گھتی۔ میں مار متاں میں مار گھتی، نی یار انسان کوں میں ٹھاندی۔ سر جھک ویندن فرعوناں دے، نی دیر زیادہ میں راہندی۔ تے کر غور ابلیس دے واقعے تے، کیڑھی لائے ابلیس کوں میں کاندھی۔ جئیں خالق بے کس کائنات بݨائی، نوی ذات اوندی کوں میں بھاندی۔ واہ واہ، واہ واہ۔ ایویں ہک ݙو بند نوجوان دوستاں دے ناں ہے۔ جی جی۔ جیندے اچ تھوڑی انگلش مکس ہے، انگلش دور آ ڳئے۔ میں ذرا ناں گھن گھناں۔ طارق خان بدانی صاحب سئیں نال ساݙے، ملک ریاض احمد پہ بہت خوب، غلام یاسین آہدے پن گڈ ورک، کامران رزاق صاحب ساکوں جوائن کیتے نے، وکیل چوہدری صاحب، غلام یاسین، تنویر المصطفیٰ، تے اوندے علاوہ محمد عامر، فاروق احمد، خلیل احمد، سلیم ملک، اے دوست سارے ہݨے ساکوں جوائن کر ݙتے، ماشاءاللہ جی۔ جی سئیں۔ جی۔ میاں نادر، ویلکم۔ جی ہاں، توجہ سائیں۔ جی جی، نوجوان نسل واسطے۔ حامد صاحب، ویلکم۔ جی۔ تیݙی ویٹ اچ گھٹ ڳئے ویٹ میݙا۔ آہا۔ تیݙی ویٹ اچ گھٹ ڳئے ویٹ میݙا۔ آہا۔ میں بے کس اتنی ویٹ کیتی۔ آہا۔ تیݙا حکم جو ہا سر اکھیاں تے، تیݙی جائز ناجائز تے ریٹ کیتی۔ تیݙی عزت معیار وقار دی خاطر، واہ واہ۔ ہر بشر دے نال ہے فائٹ کیتی۔ آہا۔ بندے موئے جتنا ارمان لڳے، جیڑھی غیراں دے گھر نائٹ کیتی۔ غیراں دے گھر تے نائٹ کیتی۔ عاطف قریشی صاحب ہن سئیں، ویلکم عاطف قریشی صاحب، گورنمنٹ کالج کوٹ ادو اچ پروفیسر ہن سئیں۔ ویلکم جی۔ غلام یاسین صاحب واہ واہ آہدے پن، میاں نادر آہدے پن واہ سر جی، کیا بات ہے۔ ڈاکٹر خالد پرویز صاحب آہدے پن جی، سارے دوستاں کوں سلام تھیا۔ ڈاکٹر صاحب تساں تیار رہو، ہݨے کجھ دیر تہاکوں ہی گھندے پیوں لائیو۔ ڈاکٹر خالد پرویز صاحب تیار رہ ونڄو۔ عبدالرحمن لسکانی صاحب ہن سئیں، خبریں دے سارے نمائندے ہن۔ ماشاءاللہ، ویلکم جی۔ مہر عامر صاحب جوائن کیتے نے ساکوں۔ ویلکم میاں نادر۔ جی جی۔ ڈاکٹر عبدالباسط صاحب چائنا توں ساکوں جوائن کیتے نے۔ واہ سئیں۔ جی جی، تھی ونڄے سئیں۔ بے درد سڄݨ ہر جائی نہ بݨ۔ آہا۔ بے درد سڄݨ ہر جائی نہ بݨ۔ دلدار رقیب سلیکٹ نہ کر۔ واہ واہ۔ بھاویں جتنا پیار مٹھاج کرے، کوئی ڳالھ اوندی ایکسپٹ نہ کر۔ واہ واہ۔ تے میکوں پیار نہ ݙے، تیݙی مرضی اے۔ آہا۔ میکوں پیار نہ ݙے، تیݙی مرضی اے۔ آہا۔ میݙے پیار کوں ڈھول ریجیکٹ نہ کر۔ آہا۔ میݙی بے کس دلڑی نی ساندھی، میݙے غیراں نال کنیکٹ نہ کر۔ میں غیراں نال کنیکٹ نہ کر۔ نوجوان نسل دی سی، نوجوان نسل دی بڑی ترجمانی کریندے پئے، ماشاءاللہ سئیں۔ طارق بدانی صاحب آہدے پن سئیں عمدہ، تنویر المصطفیٰ صاحب آہدے پن میرا سلام ݙیو چا سئیں عاطف قریشی صاحب کوں۔ جی سئیں۔ وعلیکم السلام۔ تے اساں در تیݙے تے آئے ہاسے۔ آہا۔ ݙے ہک ہک تیکوں دھاں ول ڳئے۔ واہ۔ نہ کوئی عرضی منظور تھئی، رکھ سر تے روندے ٻانہہ ول ڳئے۔ واہ واہ۔ تے نی پیار خلوص دی بھیک ملی، بس چیندے رب دا ناں ول ڳئے۔ واہ واہ۔ نوی بے کس رب توفیق ݙتی، تیݙے در توں خالی تھاں ول ڳئے۔ خالی تھاں ول ڳئے۔ واہ، زبردست۔ ٻہوں مہربانی سائیں۔ تے جی۔ کیویں سائیں، چس آندی پئی ہے؟ جی جی، چس آندی پئی ہے، ماشاءاللہ۔ دوستاں کوں مطلب موقع ݙتے پئے، اسیں سارے دوستاں کوں سݨ گھدے سے۔ او جیویں میں پہلے ڳالھ کیتی، ہک ٹکٹ چار۔ آکھدے پئے ہن نا۔ جی جی۔ جی جی، باقر نیازی صاحب آہدے پن سئیں خوب، انصر جتوئی صاحب آہدے پن واہ واہ۔ جی جی۔ نوجوان شاعر ہن سائیں، باقر نیازی ہوݨی ٻہوں اچھا لکھدے پئن سائیں۔ ساݙے ڈیرہ اسماعیل خان دے نوجوان شاعر ہن۔ انہاں دی جھانولا ہک کتاب وی آئی ہے، پچھلے ݙینہوار انہاں کوں ایوارڈ وی ملیا ہے پشاور کول۔ واہ واہ۔ جی جی۔ ڈاکٹر صاحب ہوݨی موجود ہن، سݨدے پئن ساکوں؟ ڈاکٹر صاحب پروگرام سݨدے ٻیٹھن۔ ڈاکٹر صاحب تہاݙے بعد ہݨے کوں اساں لائیو گھنسوں ڈاکٹر صاحب کوں۔ ماشاءاللہ۔ کلام ایندے بعد لائیو گھنسوں، کیونکہ ڈاکٹر صاحب اپݨے گھر ہن، میں اپݨے گھر کوں پروگرام کریندا بیٹھاں۔ جی، جی، جی۔ اچھا سائیں، عید دے حوالے نال ݙو چار ݙوہڑے سݨاؤں چا تہاکوں۔ جی، جی۔ کہ میکوں سینگیاں لا ݙتی یاد ݙیوا، اٹھی عید منا، اڑی عید ہے اڄ۔ واہ۔ میکوں سینگیاں لا ݙتی یاد ݙیوا، اٹھی عید منا، اڑی عید ہے اڄ۔ نہ خس گھبرا، نہ موڈ بݨا، نہ مونجھ رچا، اڑی عید ہے اڄ۔ نک نتھلی پا، آ پینگھ رسا، نہ وقت ونڄا، اڑی عید ہے اڄ۔ کرے خیر خدا، ویسی شانی آ، نہ رو کرلا، اڑی عید ہے اڄ۔ تے پتہ ہم اڄ عید سعید ہے پر، پتہ ہم اڄ عید سعید ہے پر، اوندی دید تھیوے تاں عید کراں۔ سپ ہجر دا ہاں کوں نپی پئے، اے بعید تھیوے تاں عید کراں۔ ساݙی آپس اچ جو نئیں تھئی، گفت شنید تھیوے تاں عید کراں۔ میݙی عید جو تھیندی نئیں شانی، میݙی عید تھیوے تاں عید کراں۔ واہ، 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 زبردست۔ مان ساحل صاحب ویلکم جی، محمد نوید صاحب ویلکم، قاضی انوار صاحب السلام علیکم، پروگرام ساݙے جوائن کیتے نے، ویلکم جی۔ شکیل احمد ملک صاحب پروگرام ساݙے جوائن کیتے نے، شاہ زیب خان جی ویلکم، باقر نیاز صاحب آہدے پن سئیں محبتاں شانی خان صاحب دیاں سئیں، آزاد مصطفیٰ خان گوندل صاحب پروگرام کوں جوائن کیتے نے سئیں۔ جی، جی۔ باقر نیاز صاحب آہدن، واہ۔ طاہر رشید صاحب ویلکم جی، انہیں پروگرام کوں جوائن کیتے۔ جی سئیں۔ تے ڳئے وعدے کر کجھ رب توں ݙر، اڄ وت دلبر توں نئیں آیا۔ ولا سئیں، ولا۔ ڳئے وعدے کر کجھ رب توں ݙر، اڄ وت دلبر توں نئیں آیا۔ ناویں آندا گھر، سدھی ڳالھ چا کر، کیتو یار فخر توں نئیں آیا۔ ویسی شانی مر، تیݙا یار ہجر، ڳئے ساڑ اندر توں نئیں آیا۔ ڳئی قسمت ہر، ساری رات جگر، کھلا رہ ڳئے در توں نئیں آیا۔ اڄ وت سنگتی ہیں کاوڑ اچ، کہ اڄ وت سنگتی ہیں کاوڑ اچ، اوندا ہر ہک کھاتا گل کرݨے۔ نہ در توں دھکے ݙیسی ول، نہ اوں میکوں ڄل ڄل کرݨے۔ اوندے سڄݨاں تے میݙے دشمݨاں دا، اے حساب کتاب اڄ کل کرݨے۔ آ ڄلوں کامل پیر کنے، اڄ ہن شانی خان تے پھل کرݨے۔ واہ، پھل کرݨے سئیں۔ محمد کامران فرید صاحب آہدن واہ سئیں، عارف غزلانی صاحب ویلکم، زبیر بشیر صاحب پروگرام کوں جوائن کیتے نے، مان ساحل صاحب آہدن واہ سئیں، طارق عبدانی صاحب آہدن واہ، ڈاکٹر خالد پرویز سمن دمانی صاحب گھر دی ڳالھ ہے، گھر اچ راہوے سݨاؤ۔ او سئیں گھر دی ڳالھ ہے، گھر اچ راہو۔ ڈاکٹر خالد صاحب دی فرمائش آ ڳئی سئیں۔ جی سئیں، ضرور، ضرور، اکھیاں تے سئیں، سر اکھیاں تے۔ محمد کامران فرید لغاری صاحب ویلکم جی۔ جی، جی۔ ہک حقیقت ڳالھ کریناں۔ جی، جی، دوستاں دے ناں گھنو چا۔ او عصمت کومل دی سئیں کمی آہدے پن، باقر نیاز صاحب آہدے پن سئیں۔ جی، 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 انہاں کوں سئیں کہیں ویلے لائیو گھنسوں ضرور۔ انشاءاللہ، انشاءاللہ تعالیٰ سئیں، جی، جی۔ ڈاکٹر صاحب ہوندی فرمائش ہے سئیں کہ ہک حقیقت ڳالھ ݙسیناں، ڳالھ اساݙے در اچ راہوے۔ ہک حقیقت ڳالھ ݙسیناں، ڳالھ اساݙے در اچ راہوے۔ اپݨا گھر ہے، گھر چا سمجھوں، گھر دی ڳالھ ہے، گھر اچ راہوے۔ گھر اچ راہوے، واہ واہ۔ جی، جی، اپݨا گھر ہے، گھر چا سمجھوں، گھر دی ڳالھ ہے، گھر اچ راہوے۔ تے چٹے ݙینہہ کوں او وی وچ بازار دے توبہاں۔ چٹے ݙینہہ کوں جسم فروشی، او وی وچ بازار دے توبہاں۔ رشوت خور محافظ جو ہن، کیہاں اڄ کوئی ݙر اچ راہوے۔ رشوت خور محافظ جو ہن، کیہاں اڄ کوئی ݙر اچ راہوے۔ تے مجرم آدھن قتل کر کے کیوں نہ اساں موجاں ماݨوں۔ مجرم آدھن جرم جو سستے، کیوں نہ اساں موجاں ماݨوں۔ منصف جو پیساں تے وکدے، قاتل کیوں سنڄ بر اچ راہوے۔ تے جھا جھا تے ہن ٹیوشن سنٹر، جھا جھا تے کم کوس ادارے۔ جھا جھا تے ہن ٹیوشن سنٹر، جھا جھا تے کم کوس ادارے۔ آوے کیوں استاد سکول اچ، کیہاں کوئی دفتر اچ راہوے۔ تے شعر ہے سئیں کہ ایویں روز غریب پیہویسی مہنگائی دی چکی دے وچ۔ ایویں روز غریب پیہویسی مہنگائی دی چکی دے وچ، اوکھا دور ہے محنت کروں، کوئی فارغ نہ گھر اچ راہوے۔ تے مقطع ہے سئیں کہ ایویں حالت رہی تاں شانی ظلم جبر دی منڈی دے وچ۔ ایویں حالت رہی تاں شانی ظلم جبر دی منڈی دے وچ، اپݨے آپ کوں ویچݨا پوسی، ہر کوئی سوچ فکر اچ راہوے۔ ہک حقیقت ڳالھ ݙسیناں، ڳالھ اساݙے در اچ راہوے۔ اپݨا گھر ہے گھر چا سمجھوں، گھر دی ڳالھ ہے گھر اچ راہوے۔ واہ، زبردست، زبردست۔ زاہد جوئیہ صاحب سئیں ساݙے ہمسایہ وی ہن، ساݙے پیارے دوست وی ہن، او وی پروگرام ݙیہدے ٻیٹھن۔ محمد فصیح، welcome جی۔ باقر نیاز صاحب ہن۔ شہاب بلوچ صاحب اردو ادب کا بہت بڑا نام ہے جی۔ السلام علیکم، شہاب بلوچ صاحب ہمارے پروگرام کو دیکھ رہے ہیں، بڑی ہمارے لیے فخر کی بات ہے شہاب بلوچ صاحب جی۔ صائم وقاص صاحب کہتے ہیں جی کیا بات ہے، انصر جتوئی صاحب کہتے ہیں واہ واہ، اور عارف غزرانی کہتے ہیں حیاتی حیاتی۔ جی سئیں۔ جی جی۔ اچھا سئیں، ہک مسدس نظم ہے۔ اوندا عنوان ہے سئیں، اساں سنگتی ازل دے ہیں۔ او ہے سئیں کہ اڄاں تاں ساݙی یاری دی لڳی کہیں کوں خبر کینی۔ اے خاص کر نوجوان نسل واسطے ہے سئیں۔ جی جی۔ اڄاں تاں ساݙی یاری دی لڳی کہیں کوں خبر کینی۔ اڄاں تاں ساݙی الفت دا تھیا کہیں جھا ذکر کینی۔ اڄاں ساکوں کریندا پیار ݙٹھیا کہیں بشر کینی۔ اڄاں ساکوں جدا تھیوݨ دا ݙر کینی، فکر کینی۔ دعا منگ جو اساݙی چن کتھائیں وی ڳالھ چلے نئیں۔ اساں ݙو کوں نکھیڑݨ دی زمانہ چال چلے نئیں۔ تے خبر تھئی ڄاں اے لوکاں کوں ساکوں وسݨ نہ ݙیسن چن۔ ساݙی ٻوٹی محبت دی اے منڈھ کولوں تھݙیسن چن۔ سبھے اے پیار دے گل پھل کماݨے کر چھڑیسن چن۔ اے تیکوں انج رلیسن چن تے میکوں انج رلیسن چن۔ ساݙا اے پیار دا گلشن خزاں دے وات آ ویسی، تے ساݙی ایں محبت کوں عمر دا روڳ لا ویسی۔ واہ۔ تے ٻیا بند سئیں کہ اے کہیں کوں سکھا ظالم لوک اتھ رہوݨ جو ݙیندے نئیں۔ اے کہیں مخلص کوں مخلص نال دل لاوݨ جو ݙیندے نئیں۔ اے کہیں کوں پیار الفت دا گھراں کھاوݨ جو ݙیندے نئیں۔ پٹیندن پیار دی پونبل کوں پھل چاوݨ جو ݙیندے نئیں۔ اے دشمن ہن محبت دے، محبت کوں منیندے نئیں۔ محبت ہک عبادت ہے، عبادت اے کریندے نئیں۔ واہ۔ تے آخری بند ہے سئیں کہ زمانے وچ اساں یاری قطعاً ظاہر کریسوں نئیں۔ اساں اپݨی محبت دا پتہ لڳݨ وی ݙیسوں نئیں۔ کریسن لوک تنگ ساکوں مکر ویسوں منیسوں نئیں۔ رلے ٹرسوں تے پھرسوں نئیں، رلے ٻاہسوں الیسوں نئیں۔ تے لوکاں اچ اساں اݨ ڄاݨ تے راہگیر بݨ ویسوں۔ جے گھر ولسوں ہکا تصویر تے کھنڈ کھیر بݨ ویسوں۔ واہ، زبردست۔ نیاز احمد صاحب سئیں ساݙے پروگرام ݙیہدے پن۔ اظہار مہر صاحب آہدے پن جی ساݙے کول تہاݙی سگریٹ دا جیڑھا دھواں ہے ساکوں تنگ کریندا پئے سئیں۔ محمد محبوب صاحب واہ واہ آہدے پن۔ اچھا جی، محمد محبوب صاحب، دل قاضی صاحب آہدے پن واہ سئیں واہ۔ اوندے علاوہ سئیں دوست ساݙے نال، جی جی۔ محبتاں ہن سئیں دوستاں دیاں۔ جی جی۔ اچھا، ہک غزل سئیں۔ جی جی، غزل۔ کہ توں وعدے کر کے سم پوندا ہیں اپݨے گھر نماشاں نال۔ توں وعدے کر کے سم پوندا ہیں اپݨے گھر نماشاں نال۔ توں کیتے قول بھل ویندیں سڄݨ اکثر نماشاں نال۔ واہ۔ تے توں اوں ویلے تاں ادھی رات کوں سئیں آ کھڑوندا ہیں۔ توں اوں ویلے تاں ادھی رات کوں سئیں آ کھڑوندا ہیں۔ تے ہݨ تیکوں میݙو آندیں ہے لڳدا ݙر نماشاں نال۔ واہ واہ۔ تے جے میں کݨ رات نئیں راہندا تاں نہ رہ ڈھول کوئی غم نئیں۔ ایویں کوڑے بہانے نہ بݨا دلبر نماشاں نال۔ واہ واہ۔ تے اڄاں ٻہوں ڳالھیاں کرݨن، اڄاں ٻہوں حال ونڈݨے ہن۔ اڄاں ٻہوں ڳالھیاں کرݨن، اڄاں ٻہوں حال ونڈݨے ہن۔ مدت دے بعد آیا ہیں نہ نندراں کر نماشاں نال۔ واہ واہ۔ تے شعر ہے سئیں کہ انہاں کھمبالیاں دی کیا خبر رکھسیں فجر توݨی۔ انہاں کھمبالیاں دی کیا خبر رکھسیں فجر توݨی، جیڑھے ݙیوے دی لو تے ساڑ ݙیندن پر نماشاں نال۔ واہ واہ۔ تے آخری شعر ہے سئیں کہ جݙاں وی آکھ ویندا ہیں توں شانی کوں کہ اڄ آویں۔ جݙاں وی آکھ ویندا ہیں توں شانی کوں کہ اڄ آویں، اسے ݙینہہ یار بند تیݙا تھی ویندے در نماشاں نال۔ توں وعدے کر کے سم پوندا ہیں اپݨے گھر نماشاں نال۔ توں کیتے قول بھل ویندیں سڄݨ اکثر نماشاں نال۔ واہ، زبردست۔ ملک شان عاشق صاحب آ ڳئے سئیں۔ عامر انتھروپولوجسٹ کہندے بہت اچھے سئیں۔ ملک منیر صاحب آہدے پن گڈ، محمد محبوب صاحب آہدے پن ویری نائس، ملک شوکت ملک صاحب ساݙے جوائن کیتے، welcome جی۔ نیاز احمد صاحب ساݙے پروگرام کوں جوائن کیتے، welcome. جی سئیں۔ محبتاں ہن سئیں دوستاں دیاں۔ ملک خالد، کیا بات ہے جی، محبوب کہتے ہیں بہت خوب، محمد محبوب۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ اچھا، نیٹ ورک سئیں ولا ہݨ گڑبڑ تھیوݨ والی ہے، اینکوں مکاوݨ والا کم کروں سئیں۔ جی سئیں، جی سئیں۔ میں تاں آکھدا نعرہ ماروں سئیں، دوستاں دی اگر اجازت ہووے تاں۔ ہک آخری اپݨی پسند دی کوئی غزل سݨا چھوڑو ولا، آخری اپݨی پسند دی۔ جی، ضرور سݨیندے پئے سئیں۔ جی، جی۔ جی، غزل سݨیندے پئے سئیں دوستاں کوں۔ جی، ڈاکٹر ظفر عباس سٹھاری صاحب ساکوں جوائن کیتے نے، آہدے نے ویری گڈ۔ آسٹریلیا توں ہیں ٹائم ساݙا پروگرام ݙیہدے بیٹھے، ڈاکٹر ظفر عباس سٹھاری صاحب، welcome جی۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ آہدے نے او سر نکی دوزخ۔ غزل سݨیندے سئیں دوستو۔ ہاں، شانی خان صاحب۔ جی، جی۔ شانی خان بھائی، او ہک پہلے آکھیا نا، نکی جی دوزخ ہے تے بندے ہن ڈھیر۔ او آہدے سئیں ولا سݨو۔ جی، جی۔ جی، جی۔ تابعدار سئیں، تابعدار۔ چیتن قمر صاحب سئیں آ ڳئے، welcome جی۔ سئیں، دوستاں دی فرمائش تے ولا سݨیندے پئے سئیں۔ جی، جی، او ولا سݨا چھوڑو سئیں۔ جی، جی، کہ بھاویں جیݙے گندے ہیں، ہاں، ہاں۔ اللہ تیݙے بندے ہیں۔ آہا۔ بھاویں جیݙے گندے ہیں، اللہ تیݙے بندے ہیں۔ کوڑاں آلی ݙاتری دے گھسے ہوئے ݙندے ہیں۔ آہا۔ تے نکی جیݙی دوزخ ہے، نکی جیݙی دوزخ ہے، ڈھڳ سارے بندے ہیں۔ آہا۔ اساں اوندی چنری دے کھسے ہوئے تندے ہیں۔ واہ۔ اور اکھیاں سلامت ہن، ہاں دے جو اندھے ہیں۔ واہ واہ۔ اپݨے ہی ڳل دے پھانسی آلے پھندے ہیں۔ اور سچ کوں نہ ڄاݨدے، کوڑ دے پلندے ہیں۔ اور راہ تیݙے تک تک تھی ڳئے اندھے ہیں۔ زبردست۔ اور مولیاں دے ہتھاں اچ، مولیاں دے ہتھاں اچ اے ہوئے چندے ہیں۔ شانی پریشانیاں دے ودے ہݨ سندے ہیں۔ بھاویں جیݙے گندے ہیں، اللہ تیݙے بندے ہیں۔ واہ واہ، کمال، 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 مہربانی سئیں۔ دوستو، ساݙے نال ہن سئیں۔ دوستو، وعلیکم السلام، وعلیکم السلام۔ دوستو، ساݙے نال ہن سئیں شانی خان دمانی صاحب، ڈیرہ اسماعیل خان توں براہ راست ساݙے نال ہن، نال ترائے دوست وی انہاں دے نال ہن، ٻہوں وݙے شاعر ہن ساݙے علاقے دے، ساݙے وسیب دے، انہیں اپݨا قیمتی ٹائم کڈھیا، اساں ٻہوں ٻہوں مہربانی ادا کریندوں، شکر ادا کریندوں سئیں، بہت مہربانی شانی خان دمانی صاحب، السلام۔ بڑی مہربانی سئیں۔ جی سئیں۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ ٹھیک ہے سر، بہت مہربانی۔ السلام علیکم۔ دوستوں کی فرمائش پہ بار بار دوستوں کی فرمائش بھی آ رہی ہے۔ Very entertaining. Doctor ظفر صاحب ابھی ہمارے ساتھ رہیے گا، اور اب ہم اپنے علاقے کی مٹی، اپنے علاقے کا ماݨ، ڈاکٹر خالد پرویز صاحب کو ابھی ہم لائن پر لے رہے ہیں۔ ڈاکٹر خالد پرویز صاحب، ہم ان کو جوائن کریں۔ دوستو، اس پروگرام کو زیادہ اور دوست، ہم نے ایک پیج بنایا مشتاق کھرل کے نام سے، اس پیج کو لائک کیجیے، لائک بھی کیجیے اور انوائٹ بھی کیجیے۔ 14,000 تک اب تک لوگوں نے ہمیں جوائن کر لیا ہے، اور زیادہ سے زیادہ دوستوں کو آپ بھی کہیں، انوائٹ کریں، تاکہ سرمد علی آ ڳئے جی، سجاد خان رند آ ڳئے جی۔ ڈاکٹر خالد پرویز صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سئیں، جی سئیں۔ کیا حال ہے جناب؟ جی، جی سئیں۔ ماشاءاللہ، دمانی صاحب نے بہت اچھا پروگرام پیش کیتے۔ جی، جی۔ شان خانے۔ جی، جی۔ نکی جئی دوزخ ہے، ڈھیر سارے بندے ہیں۔ نکی جئی دوزخ ہے، ڈھیر سارے بندے ہیں۔ صحیح ڳالھ ہے۔ میرا لٹ کے دینا بڑا کمال the idea ہے۔ آواز تھوڑا پچھلے دی پاسوں آواز صحیح آندی ہے۔ نزدیک تھیندو آواز کٹیندی ہے۔ جی، جی۔ ہݨ ٹھیک ہے آواز؟ درمیان ہے، درمیان وچ۔ اچھا، اتھاں ٹھیک ہے؟ اتھاں ہی ٹھیک ہے۔ چلو، ماشاءاللہ۔ تہاݙی ہݨ منتظر دوست ٻیٹھن سئیں۔ ماشاءاللہ سئیں، دوستاں ساریاں کوں سلام تھی ڳیا۔ تہاݙا پروگرام ملک صاحب بہت اچھا ویندا پئے۔ ماشاءاللہ۔ تہاݙے نال ہی میں، اساں تہاݙے نال پچھوں ہیں تہاݙے، کہ دلما پدر جوار دے نال ہیں تہاݙے۔ انشاءاللہ تہاکوں اسلام آباد دھکا ݙیندے پئے ہیں وݙے کئی ایف ایم تے۔ اللہ دے حکم نال۔ تے ایویں جڑے رہوسو انشاءاللہ، اسلام آباد ونڄ کے ساکوں بھل نہ ونڄائے ولا۔ نہ، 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 بس، ڈاکٹر صاحب، پچھلا پروگرام جیڑھا نا، پچھلا پروگرام، اوکوں شاہد منصور ملنگی صاحب دا جیڑھا پروگرام ہا، اوکوں 1,44,000 بندے ݙٹھے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ظفر عباس خان سچاری صاحب سلام تھی ڳیا سئیں، آسٹریلیا چوں خان صاحب the great. جی، جی، فرحان علی وارث آہدے پن، ماشاءاللہ جی، محمد محبوب آہدے پن، welcome doctor صاحب۔ جی، جی۔ محمد محبوب صاحب ہے ٻیٹھن سئیں۔ نال کول آواز کٹیندی ہے تہاݙی، نال کول، جو ہی نال تھیندو۔ یار، میں ہݨ کیا کراں گا؟ ہاں، درمیان ہے، درمیان ہے۔ ٹھیک ہے۔ جی، جاندی پئی ہے۔ اے مضطر کاظمی صاحب ہن ساݙے دوست ہک۔ جی، جی۔ انہاں دا ہک نعتیہ شعر ہے، میں اتھوں ہک تہاکوں چھوٹا جیہا سݨا گھناں۔ جی۔ جیندے پیر دے لمس دے نال آہا۔ پتھر نرم تھی ویندے ہن۔ آہا۔ جیندے پیر دے لمس دے نال آہا۔ پتھر نرم تھی ویندے ہن۔ واہ واہ۔ کاش میں اس دور دے اندر آہا۔ بھاویں عرصہ تھولا ہوندا، آہا۔ ہائے ہوں پیر دا پولا ہوندا۔ واہ واہ، واہ واہ۔ چوہدری جی آ ڳئے، عبداللطیف برق صاحب تھوڑی دیر پہلے ساݙے نال موجود ہن سئیں، او آہدے پن ماشاءاللہ جی۔ اقبال رانا صاحب سئیں آہدے پن بہت خوب۔ ہمارے ایریا کی شان ہیں ڈاکٹر خالد پرویز صاحب، عامر اینتھروپولوجسٹ آہدے پن سئیں۔ تے اوندے علاوہ ظفر اقبال صاحب چوہدری جی نے، رانا سعید اقبال صاحب نے بھی پروگرام کوں جوائن کر کیتے، ماشاءاللہ جی، رانا سعید اقبال پن گریٹ پروگرام۔ جی، جی۔ ساݙے ہک دوست، ٻئے دوست ہن، ڈاکٹر، میرے ڈاکٹر ہن، پر ڈاکٹر سلمان قادر بھائی۔ جی، جی۔ دارا دین پناہ دے ہن، دوست ہن میرے۔ جی، جی۔ انہاں دی ہک نظم بھیجی ہے انہاں نے، سݨاؤ، عشق سلامت۔ آہا۔ نظم دا ناں ہے عشق سلامت۔ واہ واہ۔ اے جیݙے دریا دے اندر آہا۔ کلہی جھوک اے، تیݙی جھوک اے۔ کلہی جھوک اے، تیݙی جھوک اے۔ اے جیݙے دریا دے اندر کلہی جھوک اے، تیݙی جھوک اے۔ واہ واہ۔ ہکو در اے، یار دا در اے۔ ہکو در اے، یار دا در اے۔ ہکو در اے، یار دا در اے، جیویں شالا عشق سلامت۔ واہ واہ، واہ واہ۔ میلیں دی ایں بھنگ دے اتے ہاں ہاں۔ ہکو ݙر اے، یار دا ݙر اے۔ یار دا ݙر اے۔ ہووی شالا ادب سلامت، آہا۔ عشق سلامت۔ نہ کئی رات اے، نہ کئی ݙینہہ اے۔ نہ کئی کاں اے، نہ کئی شینہہ اے۔ آہا۔ نہ کئی دھپ اے، نہ کئی مینہ اے۔ آر سلامت، پار سلامت۔ واہ۔ عشق سلامت، عشق سلامت۔ عشق سلامت، عشق سلامت۔ ڈاکٹر سلمان قادر صاحب ہن، دارا دین پناہ دے۔ ڈاکٹر صاحب ساݙے دوست۔ جی، جی۔ نزدیک تھیندے نا، آواز کٹیندی ہے، نزدیک نہ تھیوو زیادہ، بالکل۔ جی، جی۔ اچھا جی، میں تو ہݨ ولا اتھ ٻیٹھا ہاں، ہݨ ٹھیک ہے؟ جی، ہݨ ٹھیک ہے۔ ہݨ اپݨا کلام تھی ونڄے سئیں۔ ہاں سئیں، ݙسو، جیڑھی شے آکھو، او شے سݨاؤں۔ سرائیکی سݨاؤ، ولا اردو سݨاؤ۔ فرمائش نوٹ کیتی ودے آوے۔ جی، جی۔ چپ دے جندرے کھول وے ماہی۔ واہ واہ۔ کجھ تاں مونہوں ٻول وے ماہی۔ واہ واہ۔ میکوں توں جو کجھ وی سمجھیں، توں میݙا ڈھول وے ماہی۔ واہ واہ۔ آ ہک کھیݙ پراݨی کھیݙوں، میں لکاں توں گول وے ماہی۔ واہ واہ۔ ملک صاحب، تیکوں تیݙے فوٹو ملسن۔ آہا۔ تیکوں تیݙے فوٹو ملسن۔ آہا۔ ساݙے سینے پھول وے ماہی۔ ساݙے؟ ساݙے سینے۔ آہا۔ پھول وے ماہی۔ پھول وے ماہی۔ تیکوں تیݙے فوٹو ملسن۔ آہا۔ ساݙے سینے پھول وے ماہی۔ میں جݙاں وی چن کوں ݙیکھاں۔ آہا۔ تیݙے پوندن بھول وے ماہی۔ زبردست۔ آہدن خالد شاعر بݨ ڳئے۔ آہا۔ ہیرے کوں اڄ تول وے ماہی۔ ولا، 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 آخری لائن ولا۔ آہدن خالد شاعر بݨ ڳئے۔ آہدن خالد شاعر بݨ ڳئے۔ ہیرے کوں اڄ تول وے ماہی۔ واہ، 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 واہ۔ چپ دے جندرے کھول وے ماہی۔ چپ دے جندرے کھول وے ماہی۔ ملک ساجد صاحب پروگرام ݙیہدے پن، دانش چوہدری پن، سلیم نواز صاحب آہدے پن، واہ جی واہ۔ نائس۔ ڈاکٹر صاحب آہدے پن، محمد سجاد، ظفر اقبال صاحب آہدے پن، نائس۔ محمد ملک منیر صاحب آہدے پن، واہ واہ۔ اور ہیمنت ڈیو جی کہندے، واہ جی واہ۔ ظفر عباس سٹاری صاحب آہدے، میں پوری کوشش کردا پروگرام ݙیکھݨ دی۔ خالد خان غزلانی ساݙے پروگرام کوں جوائن کر ڳھدے نے۔ محمد سراج صاحب پروگرام ساݙے تے ٻیٹھن جی، welcome. رضوان بھٹی صاحب، welcome جی۔ رضوان بھٹی صاحب آہدے پن، نائس۔ جی ڈاکٹر صاحب۔ سلیم سرائیکی آہدے پن، واہ واہ۔ سلیم نواز صاحب آہدے پن، واہ۔ تساں ہک میں آہدے پئے ہوے کہ فرمائش ہے، پتہ نہیں کیڑھی آہدے پئے ہوے۔ فرمائشاں تاں ٻہوں زیادہ ہن ول۔ ہاں، او ڳالھیں والی ہے جیڑھی۔ ہیں؟ او مختار ماہی صاحب نے کیتا ہئی فرمائش، ڳالھیں ڳالھیں والی جیڑھی، تہاکوں میں اشارہ ݙتا ہئی۔ گڈ ایفرٹ ڈاکٹر صاحب، نائس، زبردست۔ اور ادھر از واچنگ۔ پورا نام صحیح نہیں آ رہا۔ ڈیڈیکیٹ کریندے پئے نظم۔ مونجھ ساری رول تے ڳالھیں کروں۔ مونجھ ساری رول تے ڳالھیں کروں۔ کھول تے ڳالھیں کروں۔ واہ واہ۔ گھٹ یا ودھ راتیں الا ٻیٹھے تاں ہیں۔ آ ولا ول تول تے ڳالھیں کروں۔ آ ولا ول تول تے ڳالھیں کروں۔ ہݨ تہاݙی آواز کٹدی پئی ہے سائیں۔ سچ دے کوڑے گھٹ ولا بھرݨے تاں ہن۔ آہا۔ کھنڈ کھیر اچ گھول کے ڳالھیں کروں۔ واہ۔ عشق دے قصے سݨاؤں رو گھنوں۔ واہ واہ۔ عشق دے قصے سݨاؤں رو گھنوں۔ ہوش اپݨا مول تے ڳالھیں کروں۔ واہ واہ۔ چپ کوں ایجھی چپ لڳی اے اے مٹھل۔ آہا۔ ٻول ٻولوں ٻول تے ڳالھیں کروں۔ واہ واہ۔ میں کنوں بیزار خالد تھی ڳئے۔ آہا۔ آ اوکوں ول ڳول تے ڳالھیں کروں۔ آ ولا اوکوں ڳول تے ڳالھیں کروں۔ اے ڈاکٹر صاحب 9 وڄے وڄے نا، اے 9 وڄے نیٹ ورک the problem تھی ویندے، کیونکہ ہیں ٹائم اکثر نیٹ ورکس نے نا فری پیکج ݙتے ہوئے ہن۔ رات 9 توں سویرے 6 وڄے تک فری پیکج ہوندے۔ فری پیکج دی وجہ کول لوڈ آ ویندے۔ ایں وجہ کول پروگرام اساں آئندہ جیڑھا نا 7 وڄے توں 9 وڄے تک کریندا رہسوں۔ 7 توں 9 تک، تاکہ ٹھیک ہے، 7 توں 9 ٹھیک ہے۔ جی جی، بغیر کوئی انٹرپشن دے، تاکہ دوست پروگرام کوں ݙیکھ سڳن۔ ہݨ اردو آکھوں؟ جی جی، اردو، اردو۔ جی سائیں۔ جی جی، اردو۔ ارسلان فرید جاری کرن، جی جی۔ نویں غزل ہے سائیں ہک۔ جی جی۔ نئی غزل ہے جناب۔ پھول چہرہ ہتھیلیوں پہ سجا کے بیٹھا تو یوں ہوا پھر۔ آہا، آہا۔ پھول چہرہ ہتھیلیوں پہ سجا کے بیٹھا تو یوں ہوا پھر۔ واہ واہ۔ چمن کے سارے گلاب بولے، بہار آئی، بہار آئی۔ واہ واہ، دوبارہ، دوبارہ ڈاکٹر صاحب، دوبارہ۔ پھول چہرہ ہتھیلیوں پہ سجا کے بیٹھا تو یوں ہوا پھر۔ آہا۔ چمن کے سارے گلاب بولے، بہار ہیلو۔ بہار آئی۔ آواز آندی پئی ہے سائیں؟ جی، جی، آندی۔ اس کے ہونٹوں میں ذرا سی جنبش اگر ہوئی تو ساری آنکھیں پکار اٹھیں، بہار آئی، بہار آئی۔ واہ واہ۔ وہ خوبرو سا میرے شہر کا، میری گلی سے جو آن گزرا۔ واہ واہ۔ وہ خوبرو سا میرے شہر کا، میری گلی سے جو آن گزرا۔ دریچے گھر کے پکار اٹھے، بہار آئی، بہار آئی۔ بہار آئی۔ آہا۔ میرے گھر میں مجھی سے آ کر میرے گھر کا پتہ جو پوچھا۔ جی، جی۔ میرے آنگن کی چڑیاں چہکیں، بہار آئی، بہار آئی۔ واہ واہ، واہ واہ۔ ہفتہ عرض ہے، یہ وحشی آنکھیں، حالت تمہاری خالد۔ واہ واہ۔ یہ وحشی آنکھیں اور بکھرے گیسو، یہ کیا ہے حالت تمہاری خالد؟ مجھے پتا ہے کہ تم کہو گے، بہار آئی، بہار آئی۔ واہ واہ، واہ واہ۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، جناب۔ اسی اردو غزل کو ہم پیج پہ لے جا رہے ہیں۔ ابھی پیج پہ آ کے دوبارہ اسی کو ذرا سنائیں۔ وہاں پہ ہمارے ساتھ 14,000 ویورز ہیں۔ ابھی پہلی ٹیسٹ ٹرانسمیشن کے لیے اسی کو پیج پہ۔ جی، جی، اردو پہ، اردو والی دوبارہ سنائیں گے یہی۔ میں آپ کو پیج پہ لے رہا ہوں۔ لے لے، جب لے لے مجھے بتا۔